أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب سترة الإمام، سترة من خلفه. بۇ بىر بابتۇر. ئىمامنىڭكى سۇترى، بىر كىشىنىڭكى سۇترىسىدۇركى، شۇ ئىمامنىڭكى ئارقىسىدا ئىدى. يەنى ئىمامنىڭكى سۇترى، ئىمامنىڭكى ئارقىدا بولغان كىشىلەرنىڭكى ئۆزى جامائەت سۇتر قىلمىسىمۇ، ئۇ سۇترچۇ يېتىدۇ، ئىمامنىڭ سۇترىسى ئۇلارغا دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى يەنە بەزى نۇسخىلاردا أبواب سترة المصلي. ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى، مەيلى ناماز ئوقۇغۇچى ئادەم ئىمام بولامدۇ، جامائەت بولامدۇ، ياكى بولمايدۇ يەككە-يېگانە ناماز ئوقۇغان ئادەم بولامدۇ؟ مانا مۇشۇ ئادەمنىڭكى ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئالدىدا بىر سۇترە قىلىش كېرەك. مەسىلەن، ئالدى بوشلۇق يا ئالدىدا بىر نەرسە بولمىغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ۋاجىپ. چۈنكى ئۇنى قىلمىسا ئېغىر گۇناھ بولىدۇ يەنى. بەزى نۇسخىدا مۇشۇنداق دەپ بار. بەزى نۇسخىنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن باب سترة الإمام سترة من خلفه دەپ باركەن ئەمدى. ئىمام بۇخارىينىڭكى بۇ كىتابىنىڭكى نۇسخىلىرى شۇنداق بىر قانچە خىل بولغان بولغاندىكىن. ئەمدى سۇترە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى ستر يستر سترا دەيدۇ ئەمدى. ساتىر دېگەن گەپ، يەنى سەتر. ياپتى دېگەن گەپ، يەنى ياپتى، يەنى ما ئادەمنىڭ ما يەردە تۇرغان بولسا، يەنە بىر ئادەمنىڭ ئا تەرەپتىكى ئادەم كۆرمەسلىك ئۈچۈن مۇشۇنداق ياپقان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى سەتر. يەنى توسالغۇ دېگەن گەپ. ما يەردىكى مەنە نېمە؟ ناماز ئوقۇغۇچى بىلەن ناماز ئوقۇيدىغان ئادەمنىڭكى ئا تەرەپتىن ئادەم ئوقۇپ قالغان، ئۆتۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ پەردە، بىر توسالغۇ بولغان بولىدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا ئۇنى سۇترە دەيمىز ئەمدى. سۇترە. يەنى توسالغۇ. شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى سۇترە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئالدىدا، ئۇنىڭكى ئارقىدىن بىر قانداق بىر ئادەم ئۆتسە، ئۇ ناماز ئوقۇغان ئادەمگە نىسبەتەن ھېچقانداق بىر تەسىرچۇ قىلمايدۇ. ھەم ئۆتكۈچى ئادەممۇ گۇناھكارچۇ بولمايدۇ. ئەمدى سۇترىنىڭكى چوڭ-كىچىكلىكىدىكى ئۆزىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، ئۇزۇنلۇقى 1 مېتىر، يەنى 1 گەز دەيدۇ. ئۇنىڭكى چوڭلۇقى، يەنى توملۇقى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە شۇ ھېلىقى بىر قەدەمچىلىك ئەڭ ئاز شۇ شەكىلدە بولسا بولىدۇ ئەمدى. مۇشۇنىڭ بىلەن ئانداق قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇشچۇ كېرەك. بولۇپمۇ، مەسىلەن، چوڭ مەسچىتتە ياكى بىر ئادەم ئۆتىدىغاندەك مۇنداق بىر يەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى جەزمەن ئالدىغا مۇشۇنداق پەردە، مۇشۇنداق سۇترە ياكى بولمايدۇ، بىر نەرسە قويۇپ، ئاشۇنداقچۇ قىلىش كېرەك. ياكى بولمايدۇ، مەسچىتتە يەردە بولغان ۋاقىت ئۆزىدە بىر بۇلۇڭدا ياكى تۈۋرۈكنىڭكى ئارقىسىدا ياكى بولمايدۇ، ئەڭ باشقا كېلىپ، ئاشۇ يەردە نامازچۇ ئوقۇش كېرەك. بۇ ئەڭ مۇھىم، ناماز ئوقۇغۇچىغا، ئوقۇغۇچى بولغان ئادەمنىڭ كۆزى ئەڭ مۇھىم دىققەت قىلىدىغان ئىشلارنىڭكى بىرىچۇ بۇ. مەن ناماز ئوقۇۋەرسەم بولۇۋېرىدۇ دەپ كەلگەن يەردە ئوقۇماي، ئۇ ئەگەر ئۇنداق ئوقۇپ قالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك ئېغىر گۇناھ بولىدۇ ئەمدى. گۇناھ بولۇشقا سەۋەب بولىدىغان ئىشنىچۇ قىلماسلىقچۇ كېرەك ناماز ئوقۇغان ئادەمنىڭ. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبىدىن. بۇ ئادەم بولسا ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى جەزمەن ئابدۇللا ئىبن ئابباس دېدى، ئالدىنى قىلىپ كەلدىم مەن، ئۇلاغ مىنگەن ھالەتتە بىر ئېشەككىكى، ئۇ نېمە ئىدى ئۇ؟ يەنى چىشى. خىمار دېگەن، ئەسلى بۇ ئىسىم جىنس. مەيلى ئەركەك بولامدۇ، مەيلى ئۇ چىشى بولامدۇ، ھەر ئىككىلىسى شۇ ئۆز ئىچىگە ئالىدۇ ئەمدى. ما يەردە ئەتان دېگەن پەقەت شۇ ئېشەكنىكى، يەنى چىشىسى، يەنى مادا دەيمىزغۇ بىزنىڭ ئۇيغۇرچىدا. مۇشۇ ئېشەكنىڭ ئۈستىگە مەن مىنىپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ناماز ئوقۇۋاتقان جايىغا كەلدىم دەيدۇ ئەمدى. ۋاھالۇكى مەن شۇ ۋاقىت، شۇ كۈنلەردە جەزمەن يېقىنلىشىپ قالغان ئىدىم ئېھتىلامغا، يەنى بالاغەت يېتىشكە. يەنى 11 ياش، 12 ياش، مۇشۇ ئەتراپىدا ئىكەن. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋاتىتتى ئادەملەر بىلەن مىنادا، نامازچۇ ئوقۇۋاتىتتى. تامنىڭكى غەيرىگە قاراپ. تامنىڭكى مانا غەيرىگە قاراپ، مۇشۇنداق نېمە قىلىۋاتىتتى، نامازچۇ ئوقۇۋاتىتتى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئۆتتۈم مەن. بەزى سەپنىڭكى ئالدىدىن ئۆتتۈم. ئۆتۈپ ئاندىن كېيىن ئۇ تەرەپكە ئۆتۈپ بولدۇم دەيدۇ. شۇنىڭ بىلەن چۈشتۈم مەن ئۇ ئېشەكنىڭكى ئۈستىدىن ۋە قويۇۋەتتىم مەن ھېلىقى مادا ئېشەكنى. ھالىتىكى ئوتلىسۇن دەپ. ھايات ئوت يەپ ماداق تۇرسۇن دەپ ئۇنى چوغ نېمە قىلىۋەتتىم، قويۇۋەتتىم. مەسىلەن، تەرتەئۇ، مانا دەيدۇ، رەتەئە، يەرتەئۇ، تەرتەئۇ دېگەن گەپ، يەنى ئوتلىدى دېگەن گەپ. ۋە كىردىم مەن سەپنىڭ ئىچىگىچۇ كىردىم. ئاشۇ بىر سەپنىڭكى ئىچىگە كىرىپ، شۇ مەن ناماز ئوقۇدۇم. پەس ئىنكار قىلمىدى ماڭا. مانا بۇ ئىشقا ماڭا ھېچقانداق بىر كىشى ئىنكار قىلمىدى. ۋوي، ئىبن ئابباس، نېمە قىلغان قىلىقىڭ بىز؟ قىلغان قىلىقىڭ بۇ. بىز مايا ناماز ئوقۇۋاتساق، بىزنىڭكى ئالدىمىزدىن ئۆتۈۋاتىسەنغۇ دېمىدى. ئانداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى ماڭا ئىنكار قىلمىغاندىكىن، يەنى دېمەك، مۇشۇنىڭغا ئاساسەن، يەنى ئاشۇ سەپنىڭكى ئالدىدا ئۆتكەن بولسا، سەپ بىلەن، ئىمامنىڭكى ئالدىدا نېمە باركەن، بىر پەردە باركەن. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ. لېكىن، ئەمدى ما ھەدىسنىڭكى ما يەردە ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەملەر بىلەن مىنادا تامنىڭكى غەيرىگە قاراپ ناماز ئوقۇۋاتىتتى دەيدۇ ئەمدى. ئەمدى قالغان جامائەتنىڭكى سەپنىڭكى ئالدىدا ھەر بىر ئادەم ئالدىدا نېمە يوق، پەردە، سۈتۈرچۇ يوق. ئەمدى بۇ قانداق تامنىڭكى غەيرىگە قاراپ ناماز ئوقۇۋاتىتتى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ يەردە قانداق قىلىپ بۇ ھېلىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا بىر سۈتۈر بارتى، قالغان جامائەتنىڭ ئالدىدا يوق دېگەن گەپ قانداق ئۇقتۇرىدۇ بۇ يەردە دېسە، بۇ يەردە يەنە باشقا ھەدىسكە ئاساسەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەسىلەن، ماڭغان ۋاقىت ئۆزىدە، بىر يەرگە بارغان ۋاقىت ئۆزىدە، تەرەت ئالىمەن دەپ قالغان ۋاقىتتا داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە يا خىزمەت قىلىدىغان خىزمەتچىلىرى، مۇشۇنداق بىللە سۇ ئېلىپ ماڭىدىغان گەپ ياكى بولمايدۇ، بىر نېمىدىن بىرنى شۇ ئېلىپ ماڭىدىغان گەپ. نەيزىدىن، نەيزىگە ئوخشاش، مۇشۇنداق ياغاچتىن بىرنى ياكى ھاسىدەك بىر نەرسە بىللە ئېلىپ ماڭىدىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناماز داۋاملىق، تەرەت سۇندۇرغاندىن كېيىنلا تەرەت ئالىدىغان ئادەت باركەن. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام پالان ۋاقىت بەش ۋاق نامازنى ئوقۇيدىغان ئىدى. مانا مۇھىم دەپ قاراپ قالغان ۋاقتىمىزدا دەرھال نەگە بولۇشىدىن قەتئىينەزەر، يەنى قەيەردە ئوقۇساڭلار نامازنىڭ ئۆزى دۇرۇس بولىدۇ دېگەندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە ناماز ئوقۇيدىكەن. ناماز ئوقۇغاندىن كېيىن ئۇنىڭكى ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ئالدىدا بىر پەردە قىلىش كېرەككەن. شۇنىڭ ئۈچۈن ئۇ خىزمەتچىلەر، مەسىلەن، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق مانا بۇ خىزمەتچىلەرنىڭ ئۆزى داۋاملىق، ئۇنىڭدىن باشقا يەنە ساھابىلەر بار. مانا ساھابىلەرنىڭكى ئۆزى داۋاملىق مۇشۇنداق، بىر سۈتۈرنى ئېلىپ ماڭىدىكەن. ئانداق بولغاندىكىن بۇ يەردە دېمەكچى بولغىنى، مەن مادا ئېشەكنىڭكى، مانا ئېشەكنىڭكى ئۈستىگە مۇشۇنداق مىنىپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناماز ئوقۇپتىكەن جامائەت بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام تامنىڭكى غەيرىگە قاراپتۇ. تامنىڭكى باشقا تەرەپكە قاراپتۇ دېگەن گەپ نېمە؟ بىر پەردىگە قاراپتۇ، يەنى سۈتۈرگە نېمە قىپتۇ؟ قاراپ، ئاندىن ناماز ئوقۇۋېتىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. قالغان جامائەتنىڭكى ئالدىدا سۈتۈرچۇ يوقكەن دېگەن گەپچۇ چىقىدۇ ئەمدى بۇنىڭدىن. بۇنى ئازراق، كىشىلەر، تەكەللۇپ قىلىشى كېرەك. ئەمدى بۇنىڭدا، ئاخىرقى ئىككى دانە ھەدىستە زادى ئوچۇق، بۇنىڭچۇ نېمە بار؟ ئۇنىڭدىچۇ، مەزمۇنچۇ بار ئۇ ئىش. مانا ئىمام بۇخارىينىڭ بۇنداق كەلتۈرۈشىنىڭ ئۆزى، ما ھەدىسنىڭ ئۆزى مانداق بولسىمۇ، لېكىن تۆۋەنكى كەلگەن ئىككى ھەدىسكە ئاساسەن بۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا بىر سۈتۈر بارتى، جامائەتنىڭكى ئالدىچۇ يوقتى دېگەنلىكنى ما ئىككى ھەدىس نېمە قىلدى بۇ يەردە ئىزاھلايدۇ دەپ، مانا ما ھەدىسنىڭكى ئۆزىنى بىرىنچى قاتارغا قويۇشنىڭكى سەۋەبى مانا مۇشۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە يەھيا ئىسھاق، دېدى ئىسھاق، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇللا ئىبن نۇمەير، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بىزگە ئۇبەيدۇللا، بۇ كىشى بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانلىك چىقسا، مانا بايرام كۈنى. بايرام كۈنى، مەسىلەن، قۇربان بايرىمى ياكى رامزان بايرىمىنىڭكى ئۆزىدە مانا بىر ناماز ئوقۇيمىز دەپ شەھەرنىڭ سىرتىغا، يەنى مۇساللاغا چىقماقچى بولسا، بۇيرۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەربىنى. يەنى ھەربە دېگەن گەپ، يەنى نەيزىدەك. يەنى بۇ، مۇشۇ قاراتەللىكلەر ئوينايدىغان بىر نەيزە ئوخشايدىغان بىر يوغان بىر ياغاچ بار. يەنى ئاشۇنىڭغا ئوخشايدىغان. بۇنى ئەمدى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەربە دەيدۇ ئەمدى. بۇيرۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نەيزىنىڭكى ئۆزىنى، ئۆزى بىلەن بىللە ماڭغان خىزمەتچىلەرنىڭكى، كىشىلەرنىڭكى ئۆزىگە يا خىزمەت قىلىۋاتقان، بىللە ماڭىدىغان، خىزمىتى قىلىدىغان كىشىلەرنىڭ، كىشىلەرنىڭكى ئۆزىگە، ئاشۇ نېمىنى ئېلىۋېلىڭلار، مانا ئاشۇنىچۇ ئېلىۋېلىڭلار ياكى ئاشۇ ئاشۇنى ياكى بولمايدۇ نەيزە دەيلى ئەمدى بۇنىڭكى يەنە بىر مەنىسىنى. ئەمدى نەيزىنىچۇ ئېلىۋېلىڭلار دەپ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇيتتى. شۇنىڭ بىلەن قويۇلدى بۇ نەيزىنىڭكى ئۆزىنى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالدىغا قويۇلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا قاراپ نامازچۇ ئوقۇيتتى. ۋە ئادەملەر بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىسىدا ئىدى. ۋە بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىتتى بۇ ئىشنى سەپەردە. ۋە سەپەردە قىلىتتى. ھەم ئەمدى ئۆيدە قىلىتتى. شەھەردە قىلدى دېمەيدۇ. چۈنكى شەھەردە ئوقۇغان ئادەمنىڭ كۆپىنچىسى ئۇ ئالدى ئوچۇق، ئۇنداق يەردە ئوقۇماي، يا ئۆيدە ئوقۇيدۇ، يا مەسچىتتە ئوقۇيدۇ. ئوقۇغان بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمگە نېمە لازىم ئەمەس، ئانچە بۇنداق نەيزىدەك ئالدىغا قويىدىغان سۈترە قىلىمەن دەپ نەيزىدەك ئۇنداق بىر نەرسە لازىم ئەمەس. شۇڭا بۇ يەردە بۇ گەپنى قىلماسلىقىچۇ مۇمكىن. ياكى بولمايدۇ. سەپەردە مۇشۇ داۋاملىق قىلدى دېگەن گەپ ھەم ھەزەردىمۇ قىلىتتى، سەپەردە قالغان يەردە ھەزەردىمۇچۇ قىلىتتى دېگەننىچۇ بىلدۈرىدۇ. فەز شۇ جەھەتتىن تۇتتى، مانا بۇ نەيزىنىڭكى ئۆزىنى ئۆمىرالار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن كەلگەن ئەمىر ئۇمەرالارنىڭكى ئۆزى، مانا داۋاملىق بايرام نامىزى ياكى جۈمە نامىزى نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۆزىنىڭكى قوغدىغۇچىلىرى ۋە خىزمەتچىلىرىنىڭ ئۆزىگە، ئۇلىمۇ سىلەر نېمە قىلىۋېلىڭلار، شۇ نەيزىدەك بىر نەرسە ئېلىۋېلىڭلار دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىتتى. بۇ بىر نېمىگە ئايلانغان؟ سۈننەتكە ئايلانغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلدى دەپ دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەيلى مانىڭدا ئەمدى ئام. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ نەيزىدەك بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەيلى شەھەردە، مەيلى سەپەردە بولسا داۋاملىق بىللە ئېلىپ ماڭىدىكەن. ئەمدى بۇنىڭكى بىللە ئېلىپ مېڭىشنىڭكى، بۇنىڭكى ھېكمىتى ناھايىتى جىق، يەنى ئۇنىڭكى پايدىسى. ئۇ قانداق بولىدۇ؟ ئۇ نەيزىدەك بىر نەرسە، ياغاچتەك بىر نەرسە ئېلىۋالغاندىن كېيىن بىر ھېسابتا قورالدەك بولىدۇ. يەنە بىر ھېسابتا بىر نەرسە مۇنداق، مۇنداق قىلىشتەك، ھاسىدەك، ھەر خىل نەرسىگە نېمە قىلىدىغان گەپ، ئىشلىتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىنسانلارغا نىسبەتەن داۋاملىق ھېلىقى ياخشى نەرسە ئۇچراشمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى يامان نەرسە، يا بىر يىرتقۇچ ھايۋانلار ياكى بىر نەرسە ئۇچرىشىپ قالىدۇ. بۇ ئېتىبار بىلەن ھەم ناماز ئوقۇيدىغان گەپ. ئۇ نامازنى داۋاملىق پالان ۋاقىتتا ئوقۇيمەن دېگىلى بولمايدۇ. ئۇ ۋاقىت نامازنىڭكى ئۆزىغۇ پەرز ناماز، ئۇنىڭدىن باشقا نەپلى نامازلار جىق. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نامازچۇ ئوقۇيدىغان گەپ. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم نېمە بولۇپ قالىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە لازىمچۇ بولۇپ قالىدۇ. شۇڭا ئەمىر ئۇمەرالارنىڭكى مۇشۇنداق داۋاملىق خىزمەتچىلىرى بىلەن مۇشۇنداق نەيزىدەك بىر نەرسە ئېلىپ بېرىشنىڭكى سەۋەبى ئاشۇ يەردىن كەلگەن. ھەم شۇنداق بىزنىڭكى بەزى چوڭلىرىمىز مانا داۋاملىق بىر يەرگە ماڭساق، ھاسىدەك بىر نەرسە كۆتۈرۈپچۇ ماڭىدۇ. ئۆزى ئۇ ھاسىغا ئېھتىياج بولمىسىمۇ. بۇ نېمە ئۇ؟ بىر سۈننەت. ئەمدى سۈننەتكە نىسبەتەن ھازىر، «بۇ بىزگە لازىم ئەمەسقۇ» دېسىمۇ، توغرا، لازىم ئەمەس. لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق قىپتىكەن دېگەنلىكنىڭكى ئۆزى نېمە بۇ؟ بىر سۈننەت. يەنى بىر ساۋاب ئىش دېگەن گەپ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىۋاتىدىغان ئەبۇل ۋەلىد. دېدى ئەبۇل ۋەلىد، ھەدىس بايان قىلىۋاتىدىغان شۇبە، شۇبە بولسا ئەۋن ئىبنى ئەبى جۇھەيپىدىن. دېدى بۇ ئەۋن، ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇدى، پەيغەمبىرىمىز ئۇلار بىلەن بەتا دېگەن نېمىدە؟ جايدا. بەتا دېگەن ئەبتەھ ھەم بەتھ دېگەن كەڭرى بىر جاي. بۇ مەككىنىڭكى سىرتىدىكى بىر يوغان مەيداندەك بىر جاي ئىكەن ئەمدى، ئوچۇقچىلىق. شۇ يەرنىڭكى ئىسمىنى بەتھا دەيدىكەن. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالدىدا بىر نېمە بارتى؟ نەيزە بارتى. مانا ئەنەزەتۇ دېگەن ئۇ بىر نەيزە، بۇ ئەمدى. يۇقىرىقىدەك، ئۇ نەيزىنىڭكى ئۆزى، مەسىلەن، ھىراب، ھەرىبە، ئۇمۇ دەيدۇ ئەنە. پېشىننى ئۇلار بىلەن بەتھا دېگەن جايدا، ۋاھالۇكى پەيغەمبەر ئالدىدا بىر نەيزە بارتى. پېشىننى ئىككى رەكەت، ئەسىرنى ئىككى رەكەت ئوقۇدى دەيدۇ. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ نامازنىڭ ئۆزى بەتھا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ھەججەتۇل ۋىدادىكى مەسىلە. ھەججەتۇل ۋىدانىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەمدىن مەككىگە كېلىدۇ. مەككىگە كەلگەندىن كېيىن مۇساپىر. مۇساپىر بولغاندىن كېيىن ئۇ يەردە بەتتا دېگەن يەرنىڭكى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام چىققان. چىقىپ شۇ ۋاقىت ئۆزىدە پېشىن ئەسىرنى يا قايتقىلى مېڭىپ ئاشتا چىققان چېغى. شۇنىڭ بىلەن ئەسىرنى ئىككى رەكەت، پېشىننى ئىككى رەكەتچە ئوقۇپتىكەن. ئۆتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا ئاياللار، ئايال كىشى ۋە ئېشەكچە ئۆتۈپ تۇردى. دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. يەنى ناماز ئوقۇغان ۋاقتىدا جەزمەن ما يەردە ئەمدى ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى يالغۇز ناماز ئوقۇپتۇ ما ھەدىستە. يۇقىرىقىدا جامائەت بىلەن ئوقۇپتۇ. جامائەت بىلەن ئوقۇغاندىكى جامائەتتە يوق، پەيغەمبەر ئەلەيھىسسالامدا باركەن. يەنى دېمەك، ئىمامنىڭكى سۇترىنىڭكى ئۆزى جامائەتكە بولغان سۇترىكى، يا جامائەتنىڭكى سۇترا قىلمىسىمۇ ئۇ بولۇۋېرىدۇ. بولۇۋېرىدۇ. شۇڭا ئاشۇ سەپنىڭكى ئالدىدا بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە جىددىي بولۇپ قالسا، ئۇ چاغ ئۆتسەك، ئا سەپتىن ما سەپكە، ئا تەرەپ ما تەرەپكە، ئۇ گۇناھچۇ بولمايدۇ. چۈنكى ئۇلارنىڭكى سۇترىسى ئىمامنىڭكى سۇترىسىچۇ كىپايە. شۇنىڭغا بولىدۇ. ئەمدى مانىڭدا ئۆزى يالغۇز ئوقۇغان ئوخشايدۇ. بۇ يەردە ئەمدى جامائەت بىلەن ئوقۇدى دېگەن بۇنداق بىر گەپ يوق. ئاندا بولغاندىكىن بۇ ئام. يەنى يالغۇز ئوقۇغان ۋاقتى ئۆزىدىمۇ جەزمەن بىر سۇترىنىچۇ قىلىشچۇ كېرەك. بابۇ قەدرى كەم يەنبەغى ئەن يەكۇنە بەينەل مۇسەللى ۋە سۇترەتى. بۇ قانچىلىك مىقداردا لايىق كېلىدۇ، شۇكى بولغاي بۇ سۇترە، نېمە؟ شۇكى بولغاي ناماز ئوقۇغۇچىلار سۇترىنىڭكى ئوتتۇرىسىدا بۇ ئۆتۈش، يەنى بىر ئۆتكەن ئادەمنىڭكى، شۇكى بولغاي بۇ سۇترە، ناماز ئوقۇغۇچى بىلەن سۇترىنىڭكى ئارىسى قانچىلىك بولغاي؟ يەنى ناماز ئوقۇغۇچى مۇسەللى، ناماز ئوقۇغۇچى بىلەن سۇترىنىڭكى ئارىلىقى قانچىلىك كەلسۇن؟ يا ئۇ يەردە قىلامدۇ، يا يېقىن قىلامدۇ، قايا كېلىدۇ؟ شۇ سۇترىلار ھېلىقى ياغاچ بىلەن ناماز ئوقۇيدىغان ئادەمنىڭ ئارىلىقى سەجدە قىلىدۇ. سەجدىگە قىلغان شۇ يەرگە يا بىرەر گەز، يا بىرەر مېتىر كەلسە بولامدۇ، ياكى ئۇ يەر قويامدۇ، يا يېقىنراقمۇ، يا يىراقراقمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب بۇ دەيدۇ ئەمدى. بابۇ قەدىر كەم. قانچىلىك مىقداردا دېگەن گەپ، يەنى قانچىلىك ئۆلچەم بولۇش لايىق بولىدۇ، شۇكى بولغاي بۇ سۇترە، ناماز ئوقۇغۇچىلار ناماز سۇترىنىڭكى ئارىلىقى قانچىلىك مىقدارچۇ بولۇشى كېرەك دەيدۇ ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىگە باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەمر ئىبنى زۇرارە. دېدى ئەمر، خەۋەر بەردى، خەۋەر بەردى بىزگە ئابدۇلئەزىز ئىبن ئەبى ھازىم. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا سەھلدىن. دېدى سەھل. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇساللاسى بىلەن، ناماز ئوقۇيدىغان جايى بىلەن تامنىڭكى ئارىلىقى مانا قوي ئۆتىدىغاندەك بىر جايچۇ بېرىتتى دەيدۇ ئەمدى. ئەمدى مۇساللا، مۇساللا دېگەن ناماز ئوقۇيدىغان جايكى، يەنى ناماز ئوقۇغان جاي ناماز، ئەمدى سەجدە قىلىدىغان جاي دېگەن گەپ. بۇ جاي بىلەن بۇ يەردە تام، تامنىڭكى ئارىلىقى دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ناماز ئوقۇيدىغان جاينىڭ تامنىڭكى ئارىلىقى دېگەن گەپ، تامنىڭ ئۆزى سۇتۇر بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەم مەسچىتنىڭ تېمىغا قاراپ ناماز ئوقۇسا، تامنىڭكى قايەرگە قاراپ ئوقۇسا، تام بىلەن ئادەمنىڭكى ئارىلىقىدا بىر قوي ئۆتسە ئۆتكۈدەك. بۇنداق بىر دەرىجىدە نېمە قىلدى؟ ئۆتتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا ناماز ئوقۇيدىغان ئادەمنىڭكى ئۆزى بىلەن، مانا پەردە بولماقچى، تامنىڭكى، تامنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پەردە ئەمدى. ئۇ سۇتۇر بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن تامنىڭكى ئارىلىقىدا مۇشۇنداق بولغاندىن كېيىن، يەنى سۇتۇر قىلماقچى بولسا، سۇتۇر قىلغان ئادەممۇ ئاشۇ سۇتۇرنىڭكى ئۆزى ئاشۇ سەجدە قىلىدىغان يەرگە دەيدۇ، بېشى تاقىشىپ قالمىغۇدەك بىر يەرگە نېمە قىلىش كېرەك؟ ئۇنى قويۇشى كېرەك دەيدۇ ئەمدى. يەنى قوي شۇ يەردە مۇنداق قىلسا، ناماز ئوقۇغان ئادەم مۇنداق ئۆتۈپ كېتەلەيدۇ يەنى. قوينىڭكى نېمىسى شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مەككى. دېدى ئۇ مەككى، ھەدىس بايان قىلدى بىزگە يەزىد ئىبنۇ ئەبى ئۇبەيد. بۇ كىشى بولسا سەلىمىدىن، دېدى سەلىمە. بىرتى مەسچىتنىڭكى تېمى، مىنبەرنىڭ قېشىدىكى تېمى، ئانداق بىر نېمە ئەمەس، بىرتىكى يېقىن بولدى، قوي ئۆتتى، ئۇ قوي، ئۇ نېمىدىن، ئاشۇ تامدىن. ئەمدى ھېلىقى تامدىن ئۆتۈشكە ئاز قالدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتنىڭ تېمى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياسىغان مەسچىتنىڭكى تېمى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئارىلىقى قانداق بېرىتتى دېسە، قوي ئۆتكۈدەكچۇ بېرىتتى. يەنى ناماز ئوقۇغاندا تام ئۇ يەردە، ئۆزى ما يەردە قالماي. چۈنكى تامغا يېقىن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ پەردىچۇ بولىتتى، سۈتۈر بولىتتى. ئەمدى تامنىڭ ئۇ تەرىپىدە ئادەم ئۆتمەيدۇ. شۇنداق بولسىمۇ، نامازنىڭ ئۆزى مەسچىتكە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئوتتۇرىدا ياكى ما يەر بۇ يەردە ئوقۇماي، سەل بۇلۇڭدا، تامغا يېقىن، مۇنداق يەردە نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئوقۇشچۇ كېرەك. ئۇمۇ بىر ھېسابتا نېمىنىڭكى ئورنىدا بولىدۇ؟ سۈتۈرنىڭكى ئورنىدا بولىدۇ. ئەگەر كىرگەن يەردىلا شۇ ئوتتۇرىدا مەسچىتنىڭكى ياكى ئادەم ئۆتىدىغان ما يەردە ئوقۇسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنىڭكى، ئۇ ئادەمنىڭكى ئالدىدا ئادەملەر ئۆتۈپ قېلىپ، نامازنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ ھەم ئۆتكەن ئادەم چوڭ ئېغىر گۇناھ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئامال بار، تامغا يېقىن، تۈۋرۈككە يېقىن، مەن تۆۋەندە كېلىدۇ. مانا مۇشۇنداق يەردە نېمە قىلىش كېرەك؟ ناماز ئوقۇش كېرەك. بۇنىڭغا ئالاھىدىچۇ دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمدى ھازىرقى كۈننىڭ ئۆزىدە مانا مۇشۇ مەسىلىلەرنىڭكى ئۆزىنى، يەنى بىلمەمدۇ ياكى نېمە بولامدۇ، جىق ئادەملەرنىڭ ئۆزى بۇ ئىشقا دىققەت قىلمايدىكەن. قانداق قىلىدۇ؟ مەسچىتكە كىرىپلا شۇ يەردە ياكى ئادەم ئۆتۈۋاتقان يەر بولسا، ياكى بولمىسا تۈۋرۈكنىڭ ئارقىسى بىر بۇلۇڭدا ياكى تامغا يېقىن بىر يەردە ئوقۇسا بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق ناماز ئوقۇدۇم دەپ مۇشۇنداق ئىشلارغا دىققەت قىلمايدۇ-دە ئەمدى بۇ. بابۇ سالاتى ئىلەل ھەربەتى. بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر. مۇشۇ ھەربە، يەنى نەيزىگە قاراپ. نەيزىگە قاراپ ناماز ئوقۇشنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. يەنى ناماز ئوقۇغان ئادەم شۇ نەيزىدەك، بىر ياغاچتەك، ھاسىدەك، مۇشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىگە قاراپ ناماز ئوقۇش كېرەكمۇ يا قانداق قىلىش كېرەك؟ مانا شۇنداق ئوقۇشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئۇ قانداق چاغدا؟ ئاشۇنداق ئالدىدا بىر پەردە، يەنى سۈتۈر بولمىغان، ھاۋا مۇشۇنداق ئوچۇقچىلىق، ئادەم ئۆتۈپ تۇرىدىغان، مۇشۇنداق بىر يەر، مەيلى مەسچىت، چوڭ مەسچىتلەر بولسۇن ياكى باشقا يەرچۇ بولسۇن ياكى ئۆي بولسۇن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىپتۇ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىپتۇ بىزگە يەھيا، بۇ كىشى بولسا ئۇبەيدۇللادىن. دېدى ئۇبەيدۇللا، خەۋەر بەردى ماڭا نافى. نافى بولسا ئابدۇللادىن، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى، مەن تىكىلىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر نەيزىنى. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا، يەنى نەيزىگە قاراپ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازچۇ ئوقۇيتتى. يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى ئىكەن؟ ئادەتكەن. ئانداق بولغاندىكىن ئادەتنىڭكى ئۆزى بۇ يەردە ئۆزىنىڭكى نورمال بىر ئەر كىشى بولۇش ياكى ئىنسان بولۇش ئادەت ئەمەس. يەنى بۇ نېمە؟ پەيغەمبەر بولۇش. بىر نېمە بولغان بولىدۇ؟ مەن ئادەت، سۈننەتۇل ھۇدانىڭكى قاتارىدىن بولىدۇ. يەنى بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئەگىشىشىمىز كېرەك، مۇشۇنداقچە ئوقۇشىمىز كېرەك. ناماز ئوقۇدۇم دەپ كار يوق، ئۇنداق نېمە قىلماي. ئامال بار، ناماز ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزىنى ئوقۇپ، يا ئۇ مەسچىتتىمۇ ياكى ئوچۇق جايدىمۇ ياكى ئادەم ئۆتىدىغان جايدىمۇ، شۇ ۋاقىت ئۆزىدە ۋاي دەپ قاراپلا ئۇنداق ئوقۇشقىچۇ بولمايدۇ ئەمدى. ئامال بار، شۇنداق پەردىدەك بىر نەرسە قىلىشىمىزچۇ كېرەك ئۇ چاغنىڭ ئۆزىدە. بابۇ سالاتی ئىلەل ئەنەزەتى. بۇ ناماز ئوقۇشنىڭ بابىدۇر، ھاسىغا ياكى نەيزىگە. بۇ يەردە ئەنەزە دەيدۇ، ھەربە دەيدۇ، رىماھ دەيدۇ. ھەممىسى نېمە ئۇ؟ نەيزە. بىزنىڭكى ئۇيغۇردا بۇ نەيزە دەيمىز. ئۇ ئەرەبنىڭكى تىلىدا نەيزىنىڭكى ئۆزى ھەر خىل. بىز بەزىلەر قىسقا، بەزىلەر سەل ئۇزۇن، بەزىلەر بېسىق، بەزىلەرلىرى ياغاچ، ياغاچ بولغان ھاسا دەيدۇ ئەنە. ئاشۇنداق بولىدىغان بىر نېمىلەر بار، ئادەتلەر بار. بۇنى شۇنىڭغا قاراپ ئىسمى بار، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ھەممىنى بىراقلا نەيزە دەيمىز. ھەم چوڭ كىچىك بولىدۇ بۇنىڭكى. مەسىلەن، ئەنزە باشقا خىل نەيزە بولسىمۇ، مەسىلەن، ھەربە، رىماھ، ئۇ ئايرىم-ئايرىم، مۇنداق بولچۇ بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم، دېدى ئادەم. ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەۋن ئىبنى ئەبى جۇھەيپە. دېدى بۇ ئەۋن، ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىن، دېدى ئاتام. چىقتى بىزنىڭ ئۈستىمىزگە، بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاجىردە. كۈن تاز جىڭ چۈشۈۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر تاھارەت سۈيىنىچۇ كەلتۈرۈلدى. يەنى پېشىن بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەھارەت ئالدى، ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز بىلەن پېشىننى ۋە ئەسىرنى، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا بىر ھاسا، يەنى نەيزىچۇ باتتى. ۋاھالۇكى ئاياللار، ئېشەكلەر ئۆتۈۋاتىدىلەر ئۇلار. مانا ئاشۇ نېمىنىڭكى، ئەنزىنىڭكى ئارقىسىدا. يەنى شۇ نەيزىنىڭكى ئارقىسىدا ئاشۇنداق ئۆتۈپچۇ تۇرتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە شۇ ناماز ئوقۇيتتى. ئانداق بولغاندىكىن، ناماز ئوقۇماقچى ئادەم بولۇپمۇ شۇ ئوچۇق جاينىڭكى ئۆزىدە يا ئادەم ئۆتىدىغان جاينىڭ ئۆزىدە جەزمەن بۇ ئادەم ئالدىغا بىر سۈتۈرىنىچۇ قىلىشىچۇ كېرەك. ئەمدى دېمەك، ما ھەدىسنى يەنە كەلتۈرۈشتە ئېشەك ئۆتىدۇ، ئاياللار ئۆتىدۇ دېگەن گەپ. مانا بۇ يەردە، يەنە باشقا ھەدىسلار بار. شۇ ھەدىسنىڭ ئۆزىدە، مەسىلەن، ناماز ئوقۇغۇچىنىڭكى ئالدىدا ئېشەك ياكى ئاياللار ئۆتۈپ كەتسە ناماز بۇزۇۋاتىدۇ، كېسىۋاتىدۇ دېگەن ھەدىسلارچۇ بار. مانا بۇ ئىمام بۇخارىي بۇ ھەدىسنىڭ ئۆزىنى سەھىھ دەپ قارىماقلىق. سەھىھ دەپ قارىماي، شۇ ما ھەدىسنى كەلتۈرۈپ، ياق، ئۇنداق بولمايدۇ. ئۇ كەسمەيدۇ. ئۇ ياكى مەنسۇخ ياكى بولمايدۇ. سەھىھ بولمىغان ھەدىس دەپ ما ھەدىسنى ما يەردە تەكرار كەلتۈرۈش شۇ، ئەمما بۇنىڭدىكى مەن ئۇنى ئوچۇق ئاشكارا تۆۋەندە دەيدۇ ئەمدى. بابۇ سۇترەتى بى مەككەتە ۋە غەيرىھا. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بېرىمىزلەرگە مۇھەممەد ئىبن ھاتىم ئىبن بەزىئ. دېدى ئۇ مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بېرىمىزگە شازان. شازان بولسا شۇبىدىن، شۇبە بولسا ئاتا ئىبن ئەبى مەيمۇنىدىن. دېدى بۇ ئاتا، ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى چىقسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاجىتىگە، يەنى خالاغا چىقماقچى بولسا، ئەگىشتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مەن ۋە بىر غۇلام. ئىككىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە چوڭ ماڭدۇق مانا. ۋاھالۇكى بىز بىلەن ئۇكازى بار. ئۇ ئۇكازىمۇ بىر نەيزىنىڭكى بىر خىلى بۇ. ياكى ھاسا بار، ياكى ئەنزە ناملىق بىر نەيزىچۇ بار. ۋاھالۇكى بىز بىلەن بىللە بىر قاچا بار. يەنى سۇ ئېلىنغان بىر نېمە، ئىداۋەت دېگەن بىر قاچا بار. مانا مۇشۇنداق بىللە نېمە قىلدۇق، ئىككىمىز بىللە چوڭ ماڭدۇق. قاچانكى تۈگەتسە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاجىتىدىن. ئۆزىنىڭ ھاجىتىنى نېمە قىپتۇ ئەمدى؟ تۈگىتىپتۇ. يەنى پارىغ بوشىنىپتۇ. مانا مۇشۇنداق بولسا، مانا سۇنۇپ بەردۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمىنى؟ قاچىنى سۇنۇپ بەردۇق. قاچىنى سۇنۇپ، سۇ قۇيۇپ بەردۇق. تەرەت ئالىتى يا ئۆزى ئەمدى ئىستىنجا قىلغان ۋاقتى، سۇ بىلەن يۇغان ۋاقتى بىز مۇنداق يېنىدىنچۇ، مۇنداقچۇ بەردۇق. ئاندىن پەيغەمبەر ئۆزى قىلدى. نەيزىنىڭكى ئۆزىنىچۇ، ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى ئالدىغىچۇ قىلدى. مەيلى ئۇ ئەنەزە بولسۇن ياكى رىماھ بولسۇن، دېگەندەك يا ھەربە بولسۇن ياكى بولمايدۇ، مەيلى ئۇكازە ناملىق بىر نەيزىچۇ بولسۇن. ئىشقىلىپ بىر نەرسىچۇ بارتى. داۋاملىق دەيدۇ. ئەمدى چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن باشقا ھەدىسنىڭكى ئۆزىدە، قۇررەتۇ سالاتۇ، نېمە؟ جۇئىلەتۇ سالاتۇ قۇررەتۇ ئەينى. نامازنىڭكى ئۆزىدە مېنىڭكى خۇشاللىقىمچۇ قىلىندى دېگەن. يەنى مەن ناماز ئوقۇساملا پۈتۈن خۇشاللىقنىڭكى ھەممىسى شۇ يەردىچۇ بولىتتى دېگەن نېمە بار؟ ھەدىس بار. بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى داۋاملىق قىلىدىغان ئىشى نېمە ئىكەن؟ داۋاملىق نامازچۇ ئوقۇش. ئۇنداق بولغانكى داۋاملىق بىللە نەيزىنى بىللە ئېلىپ ماڭىدىغان گەپ. ئۇ يەردە، ما يەردە ئوقۇيمەن، يا ئۆيگە كىرىپ ئوقۇيمەن، مەسچىتكە بولمايتتى. ئۆزىنىڭكى يا ناماز ئوقۇغۇسى كەلدى، داۋاملىق ناماز ئوقۇغۇسى كەلدى يەنى. يا بىر ئىش بولدى، شۇنىڭ دەرھاللىقى شۇ بىكار ۋاقىت ئۆتمىسۇن دەپ ناماز ئوقۇيدىغان بىر نېمىسى بار، ئادىتى بار ئەمدى. بۇنى نېمە قىلدى، ئۇنى بىلدۈردى. بابۇ سۇترەتى بى مەككەتە ۋە غەيرىھا. بۇ سۇترە قىلىشنىڭكى بابىدۇر مەككىدە ۋە مەككىنىڭكى غەيرىدە. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مەككىدىكى ۋاقىتتا، مەككىدىكى ياشىغان كىشىلەرگىمۇ يەنە سۈتۈر قىلىش كېرەك دېگەن گەپ. ھەم مەككىنىڭكى غەيرىدىكى كىشىلەرگىمۇ يەنە ناماز ئوقۇماقچى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئالدى ئوچۇقچىلىق، ئادەم ئۆتۈپ تۇرىدىغان، مەيلى مەسچىت ياكى چوڭ بىر يەر ياكى ئاشۇ مەيداندەك بىر يەر بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە قىلىش كېرەك؟ ئاشۇنداق سۈتۈرچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي نېمە ئۈچۈن بۇ مەككىدە، مەككىدىكى كىشىلەر ياكى مەككە رايونىدىكى كىشىلەرنىڭكى ئۆزى سۈتۈر قىلىش كېرەك دەيدۇ دېسە، بەزى ئادەملەرنىڭكى كۆز قارىشىچە، ما يەردىكى مەككىنىڭكى غەيرىدىكى ئادەملەرنىڭكى ئۆزى، مانا، مەككە رايونىدىكى بولمىغان كىشىلەرنىڭكى ئۆزى ناماز ئوقۇغان ۋاقتىدا مەككىگە قارايدۇ. مانا، ئۆتكەندە بىز دېدۇق. شۇ مەككە تەرەپكە قارايدىغان گەپ. مەككە تەرەپكە قارىغاندىن كېيىن، دېمەك، بۇلارنىڭكى قىبلىسى نېمە بولىدۇ؟ مەككە بولىدۇ. مەككىلىكلەرنىڭكى قىبلىسى نېمە بولىدۇ؟ ھەرەم بولىدۇ. ھەرەم مەسچىتلەرنى. ھەرەمنىڭكى ئىچىدىكىلەرنىڭ قىبلىسى كەبە بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن بەزى ھېلىقى گەپلەر ھەم باركەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مەككىدىكى ياشاۋاتقان كىشىلەر ئۇ چاغنىڭ ئۆزىدە پەردە قىلمىسىمۇ، ئاشۇ ئۆزى، يەنى باشقا ئادەملەرگە نىسبەتەن قىبلە بولغاندىكىن، قىبلىسى ئۆزى بولغاندىكىن، ئاشۇ كەبىنى، مەككىنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە پەردە قىلمىسىمۇ، يەنى سۈترە قىلمىسىمۇ بولىدۇ دېگەن، مۇشۇنداق بىر نېمە باركەن، كۆز قاراش باركەن. ھەم شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىس كىتابلاردا دېيىلىپتىكەن. دېگەندىكىن ئىمام بۇخارىي، ياق، بۇ مەككىدە ياشاۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىمۇ مانا ناماز ئوقۇماقچى بولسا، ئۇنىڭغا نىسبەتەن قىبلە كىم، نە ئۇ؟ كەبە. كەبە بولغاندىكىن ئۇ رايوندىكى، مانا ئۇلار كەبە، مەككىنىڭكى ئۆزىنىڭكى قىبلە بولۇشى، مەككە رايونىدىكى سىرتتىكى كىشىلەرگە ئۇ قىبلە بولغان بىلەن، ئۇلارنىڭكى قىبلىسى كەبە بولىدۇ. كەبە بولغاندىن كېيىن ئۇلار كەبىنىڭكى ئۆزى، يەنى مەككىنىڭكى ئۆزى قىبلە ئەمەس، ئۇلارغا ھېلىقى تەرەپ ئېتىبارى بىلەن ئاندىن كېيىن ئاشۇ كەبىنىڭ ئۆزى مەككىدە بولغاندىن كېيىن بۇ ئېتىبار ئۇلارغا نېمە بولغان بولىدۇ بۇ؟ مانا كەبە، قىبلە بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن كەبە رايونىدا ياشاۋاتقان كىشىلەرمۇ ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا جەزمەن ئۆزىنىڭكى ئالدىغا بىر سۈترەچۇ قىلىشچۇ كېرەك دېگەن بۇ گەپنىچۇ ئۇقتۇرماقچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە، سۇلايمان بىن ھەرب. دېدى ئۇ سۇلايمان، ھەدىس بايان قىلدى بىزگە شۇبە، شۇبە بولسا ھەكەمدىن رىۋايەت قىلدى. بۇ ھەكەم بولسا ئەبى جۇھەيپىدىن. دېدى ئۇ ئەبۇ جۇھەيپە، چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا، تازا جىڭ چۈش ۋاقتى ئۆزىدە، ئاشۇ نېمىدىن، مەككىدىن دەيلى ئەمدى. شۇنىڭ بىلەن سىرتقا، يەنى بەتھا دېگەن جايغا چىقىپتۇ. شۇڭا پەيغەمبەر بۇ يەردە بەتھا دېگەن جاينىڭ ئۆزىدە، پېشىن ئەسىرنىچۇ ئوقۇدى ئىككى رەكەت. ۋە تىكتى پەيغەمبەر ئۆزىنىڭكى ئالدىغا بىر نەيزىنىچۇ تىكتى. تىكتى ۋە تەرەتچۇ ئالدى. تىكىپ قويۇپ باشتا ئۇندىكى تەرەت ئېپتۇ. شۇنىڭ بىلەن باشلىدى ئادەملەرنىڭكى ئۆزى ھالىتىكى سىلايدۇ. شۇ ئادەملەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تارە سۈيىنى نېمە قىلىدۇ؟ بىر-بىرىگە سىلاپ، يەنى ھەججەتۇل ۋىدادىكى پەتھى مەككىنىڭكى ئۆزىدىكى ۋاقىت. مانا شۇ ۋاقىت ئۆزى شۇنداق سىلاپ، ئاشۇنداقچۇ نېمە قىلىپ كەتكەن، قىپچۇ كېلىپ كەتكەن. مۇشۇنى كۆردۈم. يەنى بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدە ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ مانا ئۆزىدىكى ئالدىغا نېمىنى تىكلىگەنتى؟ نەيزىنىچۇ تىكلەپ سۈترە قىلىشىپ ئوقۇغان. ئانداق بولغاندىن كېيىن، ئۇ مەككىدىكى ياشاۋاتقان كىشىلەر مەككە ئۆزى قىبلە، ئۇنچە قىلمىسىمۇ بولىدۇ دەيدىغان ئۇنداق بىر نېمىچۇ يوق، دەپ ئىمام بۇخارىي مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا دەيدۇ. شۇڭا بەزى يەنە مۇھەددىس ئالىملار ئۆزىدىكى ھەدىس كىتابلىرىنىڭكى ئۆزىدە لا يەقتەئۇس سالاتە بىمەككەتە شەيئۇن دەپ ئاشۇنداق بىر باب قويۇپتىكەن. يەنى مەككىدە بىر ئادەم ناماز ئوقۇسا، شۇ نامازنى ھېچقانداق بىر نەرسە كەسمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئالدىغا ھېچقانداق بىر پەردە، يەنى سۈترە بىر نەرسە قويۇشقا ھاجىتى يوق دەپ ئاشۇنداق بىر باب قويۇپتىكەن. شۇ بابنىڭ ئۆزى ئاندىن كېيىن بۇ، ئومۇملىشىپتىكەن، شۇنىڭغا قارىتا بۇ توغرا بولمىغان گەپ دەپ ئىمام بۇخارىي مانا مۇشۇ گەپنىچۇ دېگەن گەپ ئەمدى. بابۇ سالاتى ئىلەل ئۇستۇۋانەتى. بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر، تۈۋرۈككە قاراپ. ئەمدى ئۇستۇۋانە تۈۋرۈك دېگەن گەپ سارىيەتۇنمۇ ھەم تۈۋرۈك بولىدۇ. بۇ ئىككى خىل مەنە. ھەم تۈۋرۈكنىڭكى ئۇستۇۋانەتۇن دېگەن بىلەن سارىيەتۇن دېگەننىڭكى جەزمەن نېمىسى بار، پەرقى بار. تۈۋرۈكنىڭكى شەكلى ۋە تۈرى ھەر خىل بولىدۇ ئەمدى. بەزىلەرلىرى تاش تۈۋرۈك، ياغاچ تۈۋرۈك، ئۈچ بۇرجەك ياكى تۆت بۇرجەك، ياكى دۇمبىلاق دېگەنلىدەك مۇنداق نېمە بولىدۇ؟ بولىدۇ تۈۋرۈكنىڭكى ئۆزى. مانا بۇنىڭغا قاراپ بەزىلەرنىڭ ئۆزى ئۇستۇۋانە، بەزىلەرنىڭ ئۆزى سارىيە دەيدىغانچۇ گەپ ئەمدى. يەنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ تۆت بۇرجەك تۈۋرۈك، يا دۇمبىلاق تۈۋرۈك دېگەنلىدەك بىر گەپ ئەمدى. يەنى تۈۋرۈككە قاراپ نېمە قىلىش كېرەك؟ ناماز ئوقۇغان ئادەم مەسچىتكە كىرىپ ياكى ئۆي بىر يەردە چوڭ يەر بولغان بولسا، ياكى، زال، مۇنداق يەر ۋاقتى ئۆزىدە ناماز ئوقۇماقچى بولسا، جەزمەن ئۇ ئادەم ئوقۇدۇمغۇ دەپ ئوقۇماي، تۈۋرۈكنىڭكى ئارقىسىغا كىرىپ، تۈۋرۈكنىڭ ئۆزىنى پەردە قىلىپ، يەنى سۈترە قىلىپ نامازچۇ ئوقۇشچۇ كېرەك. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ناماز ئوقۇغۇچىلار ھەققىراقتۇر تۈۋرۈكلەرگە. كىمدىن؟ مانا شۇ تۈۋرۈكلەرگە قاراپ سۆزلىشىپ تۇرغان ئادەملىدىن. يەنى تۈۋرۈككە قاراپ بۇ ئادەملەر سۆزلىشىپتۇ. يەنى تۈۋرۈككە قاراپ يېقىن كېلىپ تۈۋرۈكنىڭ ئەتراپىدا ھەممىسى ئولىشىپ، بۇنىڭدىن ناماز ئوقۇغان ئادەم نېمە؟ ئەھەق. ئانداق بولغاندىن كېيىن، يەردە تۈۋرۈكنىڭ قېشىدا بىر توپلىشىپ بىر ئادەم گەپ قىلىۋېتىپتۇ. بىر ئادەم ناماز ئوقۇماقچى ئىكەن. ئۇنداق بولغان بولسا، ئا يەردە تۇرۇشنىڭ ھەققى كىم؟ كىم كۆرىمىز بۇ ھەقنى؟ ناماز ئوقۇغان ئادەم كۆرىمىز. مەن ئايەردە مەن، بىز ئولتۇرغانتۇق، بىر قانچە جامائەت ئايەر بېرىپ ئوقۇ دېيىشچۇ، ھەققىچۇ يوق دىندا. چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىبادەت ۋە ئۇنىڭدىن باشقا ياخشى ئىشنى كىم نېمە قىلسا بىرىنچى دەرىجىدە بولىدۇ. ئۇنىڭ ھەققى شۇچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقتىمىزدا جەزمەن مانا ئاشۇ تۆرىنىڭ قېشىدا بىر ئادەمنى گەپلىشىپ تۇرغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەملەرمۇ ناماز ئوقۇماقچى بولسا، بىر ئادەمگە ئۇ يەرنى دەرھالچۇ بوشىتىپ بېرىشچۇ كېرەك. ۋە كۆردى ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىر ئادەم ناماز ئوقۇۋاتىدۇ، ئىككى تۈۋرۈكنىڭكى ئوتتۇرىسىدا. مەدىنەمدىكى مەسچىتنىڭ ئۆزىدە ئىككى تۈۋرۈكنىڭ ئوتتۇرىسىدا ئوقۇپتۇ-دە. ئەسلى تۈۋرۈك قاراپ ئوقۇسا بولىدۇ. شۇنىڭ بىلەن يېقىن قىلدى پەيغەمبەر، نېمە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئادەمنى بىر تۈۋرۈككە يېقىن قىلدى. مەككە دەپ تۇتۇپ ئەكىپلا. ئەكىپ شۇنداق دېدىكى، ساللى ئىلەيھا. بىلە بار تۈۋرۈككە قاراپ نامازچۇ ئوقۇن. دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بىزدىكى ناماز ئوقۇشتىكى مانا ئاداب ئەخلاق ئۈچۈن مۇشۇ ئەمدى. مەن ناماز ئوقۇدۇمغۇ دەپ دىككىتە كىرىپلا مەسچىت نەدە ئەمەس. يەنى ناماز ئوقۇغاندا سۈتۈرە بولغۇدەك بىر يەرنى تېپىپ، يا بولغۇدەك بىر جاينىچۇ ئۇ يەرنى ئوقۇپ، ياكى شۇ يەرنى ھازىرلاپ ئوقۇشچۇ كېرەك. مەسىلەن، تۈۋرۈكنىڭ ئارقىسىدا، يا تامنىڭكى يېقىنراق كېلىپ تامنىڭ ئارقىسىدا، ياكى يەنە بىر ئادەم بىر ناماز ئوقۇۋاتقان بولسا، ئۇ ئادەمنىڭكى كەينىدە دېگەنىدەك. چۈنكى ئۇنداق قىلمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ناماز ئوقۇغۇچىدەك بىر ئادەم ئۆتۈپ قالسا ياكى نېمە قىلىپ قالسا، ئەڭ ئېغىر گۇناھ بولىدۇ. ئۇ ئادەم گۇناھ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئادەم مەن ناماز ئوقۇدۇم، ئۇ ئادەم گۇناھ بولسا بولمامدۇ دېگەنلىكنىڭ ئۆزى ئا ئادەمنىڭكى گۇناھ بولۇشقا سەۋەبچى بولۇپ قالغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ مەككى ئىبن ئىبراھىم. دېدى ئۇ مەككى، ھەدىس بايان قىلىپ يەزىد ئىبن ئەبى ئۇبەيد. دېدى ئۇ يەزىد، بېرىتتىم مەن كەلتتىم سەلمەت ئىبن ئەكۋا بىلەن بىللە نېمە قىلتتىم، كەلتتىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ناماز ئوقۇيتتى بۇ سەلىمە. تۈۋرۈكنىڭكى قېشىدا مۇسەب، تۈۋرۈكنىڭكى قېشىدا مۇسەبنىڭكى قېشىدا بولغان بىر تۈۋرۈكنىڭكى قېشىدا نامازچۇ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىتىنىڭكى ئۆزىدە تۈۋرۈك، كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە، بۇ ساھابىنىڭكى دەۋرى ئۆتكەندە دېيىلىدىغۇ ئەمدى مەسچىتنىڭ ياساش نېمىسى دەپ. مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەن ۋاقتى ئۆزىدە، بىرەر قۇر كېڭەيتىپ، ئۇنى ياساپ، رېمونت قىلىپ قىلغان. بۇ يەردە بىر قانچە تۈۋرۈك بولىدۇ ئەمدى. بولۇپمۇ ئۇمەۋىيە خەلىپىنىڭكى دەۋرىدە رەسمىي بۇنى ئۆزگەرتىپ، قايتا چوڭايتىپ، ئاجايىپ چىرايلىق قىلىپ، شۇ نېمە قىلغان، ئاچ ۋە ئۇنىڭدىن باشقا گۈللۈك مۇشۇنداق بىر شەكىلدە مەرمەر تاش دېگەنلىدەك ئاشۇنداق نەرسىنى ئىشلىتىپ، ئاشۇنداقچۇ ياسىغان. ياسىغاندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەسچىتنىڭ ئۆزىدە نېمە بارتى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قانچە تۈۋرۈك بارتى. ئەمدى مۇسەب بارتى دەيدۇ. يەنى دېمەك، شۇ تۈۋرۈكنىڭكى مەلۇم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتىدىكى ئۆزىنىڭكى قەبرىسى بار. قەبرىسىنىڭ قېشىدا بىر تۈۋرۈك بولۇپ، ئۇ يەردە مەخسۇس قۇرئان قويىدىغان بىر تۈۋرۈككەن بۇ. شۇ يەرگە كىرىپ، ئاندىن كېيىن مۇھاجىرلار، ئۇ ئادەملەر، بۇ ئادەملەر ئۇ يەرگە كېلىپ ئولتۇرۇپ، ئالاھىدە ئۇ يەرگە كېلىپ ناماز ئوقۇپ، شۇ ھازىرقى، مانا بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ قەبرىسىنىڭ ئەتراپى جىق ئادەملەر كېلىپ، ھازىر شۇنداققۇ مەسچىت مەدىنەمدە. يەنى ئاشۇ يەرگە كېلىپ ناماز ئوقۇۋالغان گەپ. ھە، شۇنداق قىلغان بىر ئادەت بوپتىكەن. شۇڭا بۇ يەردە سەلمەت بىن ئەكۋا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ يەرگە كېلىپ ناماز ئوقۇپتىكەن. شۇڭا دېدىم مەن، يا ئەبا مۇسلىم، كۆرىمەن سېنى، سەن مەقسەت قىلىسەن ناماز ئوقۇشنى مۇشۇ تۈۋرۈكنىڭ قېشىدا. داۋاملىق مۇشۇ تۈۋرۈكنىڭ قېشىدا ناماز ئوقۇيسەنغۇ، باشقا يەردە تۇرسا، دېسەم، دېدى سەلەمە. جەزمەن مەن كۆردۈم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا تەلەپ قىلىدۇ ناماز ئوقۇشنى بۇ تۈۋرۈكنىڭ قېشىدا. مانا شۇ تۈۋرۈكنىڭ قېشىدا، داۋاملىق شۇ تۈۋرۈكنىڭ قېشىدا ناماز ئوقۇغانلىقىنىڭ ئۆزىنى مەن كۆرگەنتىم. شۇڭا مەن بۇ يەردىچۇ ناماز ئوقۇۋاتىمەن، دەپ مۇشۇنداقچۇ دېگەن. ئاندىن ئاندىن كېيىن بەزى مەدىنەگە بارساق، ئاشۇ يەرلىك ئادەملەرنىڭكى ئاشۇ داۋاملىق بىر يەردە تۇرىدىغان بىر ئادىتى بار. بۇنىڭ چۈشەنچىسى، بەلكىم شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ داۋاملىق ناماز ئوقۇيدىغان بىر جاي بولۇشىچۇ مۇمكىن. تەبەررۇكەن. يەنى قالغان ئادەممۇ ئاشۇ ناماز ئوقۇيمىز دەپ باشلاپچۇ بولغان. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭكى ئۆزى ساھابىلىرنىڭكى دەۋرىگە تارتىپچۇ باركەن. ئەمدى نامازنى نەدە ئوقۇساق بولىدۇ؟ بۇ مەقبۇلچۇ بولىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھۆرمەت ۋە ئۇ زاتقا بولغان ئېھتىرام، ئۇ زاتقا بولغان مۇھەببەت يۈزىدىن تەبەررۇك بولىدۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردە ئوقۇپتىكەن دەپ ئۇنى بىلگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يەردە ئوقۇغىنىمىز نېمە ئۇ؟ ياخشى، ساۋابى نېمە بولىدۇ؟ ناھايىتى جىقچۇ بولىدۇ ئەمدى. بابۇ سالاتی بەينە ساۋارى فى غەيرى جامائەتىن. ئەمدى بۇ ناماز ئوقۇشنىڭ بابىدۇر. تۈۋرۈكلەرنىڭكى ئوتتۇرىسىدا جامائەتنىڭكى غەيرىدە. يەنى جامائەت بولمىغان ۋاقتىمىزدا ئىككى تۈۋرۈكنىڭكى ئوتتۇرىسىدا ناماز ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى جامائەت يوق، ئۇ يەردە باشقا ئادەم، ئۆتىدىغان ئادەم يوق، ھېلىقى ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا. ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈۋرۈكنىڭ كەينىدە ئەمەس، ئىككى تۈۋرۈك بولۇپ قالغان بولسا، ئىككى تۈۋرۈكنىڭ ئارىلىقىدا ئوقۇسا، ئۇ قىبلىگە سۈترە قىلماي، ئۇ چاغدا بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ پەقەت ئەمدى سۈترە قىلىشتىكى مەقسەت، ئانىڭكى ئالدىدىن ئادەم ئۆتۈپ قالامدىكىن ناماز ئوقۇغان ئادەمدىن دەۋاتقان گەپ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە جۇۋەيرىيە، جۇۋەيرىيە نېمە بولسا ناپىتى، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر، كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەيتۇللاغا نېمە قىلدى؟ كەبىگىچۇ كىردى. ۋە ئۇسامە ئىبن زەيد، ئوسمان ئىبن تەلھە ۋە بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار ئۈچەيلەن بىرلىكتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە كەبىگە كىردى. كىرگەندىن كېيىن ئۇ يەردە ئۇزۇن قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى كەبىنىڭ ئىچىدە ئۇزۇن تۇردى. ئاندىن كېيىن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىن. دەيدۇ ئەمدى. چىققاندىن كېيىن، چىقتى دەيدۇ. شۇنىڭ بىلەن بولدۇم مەن، ئادەملەرنىڭكى بىرىنچىسى بولدۇمكى، كىردى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىزىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ بولغۇچىلىكلا ئارقىدىن مەن بىرىنچى بولۇپ مەن كىردىم دەيدۇ. ئەمدى ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يا باشقا ھەدىسكە ئاساسەن، بۇ ئۈچەيلەن يا تۆتەيلەن كىرگەندىن كېيىن ئۇ كەبىنىڭ دەرۋازىسىنى ئېتىۋالىدىكەن. ئاندىن كېيىن بۇ يەردە سورايدۇ، نېمە ئىش قىلدى دەپ. شۇنىڭ بىلەن سورىدىم مەن بىلالدىن، قەيەردە ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئەمدى مانىڭدا، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەردە داۋاملىق بىر يەردە ناماز ئوقۇيدۇ ئەمدى. چۈنكى ناماز بەك، نېمە ئەمدى؟ پەرز نامازدىن باشقا داۋاملىق ناماز ئوقۇيدىغان گەپ. ئەمدى بۇنى ئۇققاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەيەردە ناماز ئوقۇدى دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى بىلال، ئىككى تۈۋرۈكنىڭكى، ئىلگەركى ئىككى تۈۋرۈكنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى دەيدۇ ئەمدى. مانا شۇ ۋاقىت ئۆزىدە كەبىنىڭكى ئىچىدە ئالتە دانە تۈۋرۈك بار دەيدۇ، يەنە بىر قانچە ئۇنىڭ ياقى ئاز دەيدۇ. يەنى باشقا ھەدىسكە ئاساسەن سەن كىرسەڭ، سول، ئوڭ قول تەرىپىدە مانا تۈۋرۈك بار، ئۇنىڭدا مانداق بار، مۇنداق بار دېدى ئەمدى باشقا ھەدىستە. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى تۈۋرۈكنىڭكى ئارىسىدا ناماز ئوقۇشى، يەنى ئۇ يەردە بىر جامائەت يوق. جامائەت يوق بولغاندىن ئۇنىڭ ئالدىدا ئادەم ئۆتىدۇ دەيدىغان ئىشچۇ بىر گۇمانچۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن تۈۋرۈكنى كەينىدە ئوقۇماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمىن بولغاندىن كېيىن ئىككى تۈۋرۈكنىڭ نامىزىنى، ئىككى تۈۋرۈكنىڭ ئارقىدا مۇشۇنداق ناماز ئوقۇسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىبراھىم ئىبن مۇنزىر. دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ زەمرە. دېدى ئەبۇ زەمرە، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا ئىبن ئۇقبە. ناپىئدىن رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا، بىرتى ئابدۇللا قاچانكى كەبىگە كىرسە، ماڭتى بۇ ئابدۇللا ئۆزىنىڭكى يۈز تەرىپىگىچۇ ماڭتى، ئۇ بىر زاماندىكى كىرىدۇ. كىرگەن ۋاقتى ئۆزىدە مانا ئاشۇ كەبىنىڭ يۈز تەرىپىگە، يەنى يۈزى ئالدىغا قاراپچۇ، مېڭىچۇ بېرىتتى. ۋە قىلتى دەرۋازىنى ئۆزىنىڭكى دۈمبىسى تەرەپ قىلتى. مانا، كەبىنىڭكى ئىشىكىنىڭ دۈمبىگە قاراپ يۈزى ئالدى تەرەپكىچۇ ماڭتى. شۇڭا ماڭتى ئابدۇللا ئۆمەر ئەمدى. ھەتتاكى بولدى ئابدۇللا بىلەن تامنىڭكى ئوتتۇرىسىدىكى ئۆزىنىڭكى يۈز تەرەپتىكى بولغان تامنىڭ ئوتتۇرىسىدا يېقىنراق بولدى 3 گەز. 3 گەز بولدى، ئۇندىن كېيىن نېمە قىلدى؟ ئۇ يەردە نامازچۇ ئوقۇيتتى. مانا ھالىتىكى تەلەپ قىلىتتى. تەۋاخا يەتەۋاخا. ھالىتىكى ئىزدەيدۇ بىر ماكاندىكى خەۋەر بەردى. ئۇ ماكاننى شۇ ئابدۇللاغا بىلال شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە نېمە قىلدى؟ ناماز ئوقۇدى. ناماز ئوقۇدى دېگەن يەر خەۋەر بەرگەنتى دەپ ئابدۇللا كەبىنىڭ ئىچىگە كىرىپ قالسا، ئۇتتۇرىدا كىرىپ، ھېچقانداق يەرگە قارىماي، تامنىڭكى نېمىسىگە بىر 3 گەز، مانا، يەنى 2.5 مېتىر، 2 مېتىر ئەتراپىدا كىرىپ قالدى، كىرىپ ئاشۇ نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇيتتى. دېدى، بۇ ئابدۇللا. دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئۆمەر، رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر مۇشۇنداق ناماز ئوقۇيتتى، بىلال دەپ بەرگەن پەيغەمبەر مۇشۇ يەردە ئوقۇيتتى دەپ. ئەمدى ئۇ ئادەم دەيدىكى، يوق، بىزنىڭ ھېچقانداق بىرىمىزگە چاتاق يوق. ئەگەر ناماز ئوقۇپ قالسا بۇ ئادەم كەبىنىڭكى تەرەپلىرىدىن قايسى تەرەپكە خالىسا، مەيلى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغاندەك مۇشۇ يەردە دەپ بەرگەندەك مۇشۇنداق ئوقۇسۇن. ياكى بولمايدۇ، ما تەرەپتە ئوقۇسۇن. ياكى تەرەپ تامغا قاراپ ئوقۇسا، تۆت تەرەپنىڭ ئۆزى قايسى بىرسىگە ئۇ چاغنىڭ ئۆزىچە ھېچقانداق چاتاق يوق دەيتتى، دەيدۇ ئەمدى. باب الصلاة إلى الراحلة والبعير والشجر والرحل. بۇ ناماز ئوقۇشلۇق بابىدۇر. بىر ئۇلاغقا قارىغان، مىنىدىغان ئۇلاغقا قاراپ، تۆگىگە قاراپ، دەرەخكە قاراپ ۋە يۈك تاغقا قاراپ ناماز ئوقۇشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ. مانا مۇشۇنداق ناماز ئوقۇش كېرەكمۇ؟ مەسىلەن، ياكى سۈتۈردەك، ئۇنداق نەيزىدەك بىر نەرسە يوق، ھاسىدەك بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندىكىن ئۆزىنىڭكى ئالدىغا راھىلە. ئەمدى راھىلە دېگەن گەپ، راھىلە دېگەن گەپ، ئەسلى رەھەلە يەرھەلۇ، رەھل، يەنى كۆچتى، سەپەر قىلدى، ماڭدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن راھىلەتۇن، ئىسىم پائىل، يەنى كۆچۈپ ماڭغۇچى دېگەن گەپ. يەنى بىر ئادەم، يەنى بىر نەرسىنى تۆپىگە ئارتىپ قويساق، ئۇ يۈك بىر نەرسە كېرەكنى ئۇنى كۆتەرگۈدەك مۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، مەسىلەن، تۆگە، كالا دېگەنلىدەك. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ تۆگىلەرنى نېمە دەيدۇ؟ ئۇنداق ھايۋانلارنىڭ ئۆزىنى راھىلە. يەنى يۈك ئاتساق ئۆزى ماڭالايدىغان مانا ھايۋان دېگەن مەنىدە. بۇنىڭ بىلەن نېمە دەيمىز؟ بۇنى ئەرەبچىدە بۇنى راھىلە دەيدۇ. شۇڭا بىز نېمە دەيمىز ئۇنى؟ تۆگىلى دەپ تەرجىمە قىلىدىغان گەپ. ئەمدى بەئىر. بۇ بەئىر دېگەن نېمە؟ تۆگە. ئۇنى جەمەلمۇ دەيدۇ، ئۇنىڭكى تۆگىنىڭكى ئىسمى ئەرەب تىلىدا ناھايىتى جىق. جەمەل، بەئىر دەپ ئاشتاقچۇ دەيدۇ. ناقەمۇ دەيدۇ يەنە. بۇنداق دەيدۇ. شەجەر، ئەمدى رەھل. رەھل دېگەن نېمە؟ رەھل دېگەن يۈك تاق. يەنى ماڭىدىغان ۋاقتىدا ئېلىپ كېتىدىغان نەرسە، يۆتكەيدىغان نەرسە دېگەن گەپ. بىللە ماڭىدىغان نەرسە، يۈك تاق، بىر نەرسە كېرەكلەرنىڭكى ھەممىسى نېمە دەيدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب تىلىدا رەھل، يەنى رەھل دەيدۇ. چۈنكى ئۇ رەھل دېگەن نېمە؟ ئېلىپ ماڭىدىغان نەرسە دېگەن گەپ بولىدۇ. سەپەر قىلغاندا بىللە ئېلىپ ماڭىدىغان نەرسە، ئۇنى ئېلىپ نەرسە دېگەنلىك ئېتىبارى بىلەن ئۇ نېمە دەيدۇ؟ ئۇنى رەھل دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇغان ئادەم ئاشۇنداق نەيزە، ئاشۇنداق ھاسىدەك بىر نەرسە بولمىغان بولسا، مانا مۇشۇ نەرسىگە قاراپ ناماز ئوقۇسا، ئۇنى سۈترە قىلىپ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئەبى بەكرى مۇقەددەمى. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇئتەمىر، بۇ كىشى بولسا ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا بولسا نافىدىن. نافى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. بۇ ئىبن ئۆمەر بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر توغرا قىلدى ئۆزىنىڭكى تۆگىسىنى. توغرا قىلىپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۆگىگە قاراپ ناماز ئوقۇيتتى. يەنى تۆگىنى ياتقۇزۇپ، قىبلە ماۋۇ بولغان بولسا، مۇنداق ياتقۇزۇپ، تۆگە توغرىسى كىرىپ، تۆگىگە قاراپ نېمە قىلدى؟ ناماز ئوقۇيتتى دەيدۇ. دېدىم مەن، ناپى دەيدۇ، بۇ ھېلىقى ئىبن ئۆمەرگە دەيدۇ. أفرأيت إذا هبت الركاب. خەۋەر بەر، قاچانكى قوزغىلىپ كەتسە، تۆگە قوزغىلىپ كەتسە قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەمما قۇل تۆگىنىغۇ، مەسىلەن، ئۇلاغقا قارا، بىر نەرسە كېرەكنى ئۆزىدە ئاشۇ قىلىپ قويدى، پەردە قىلىپ، سۈترە قىلىپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قوزغىلىپ كەتسە قانداق بولىدۇ ئەمدى؟ قوزغالمىسىغۇ بولىدۇ. ئۇ دېگەن، تۇ دېگەن تۇغمايدىغان نەرسە ھايۋان. توزۇپ كەتسە قانداق بولىدۇ دەيدۇ. ھەببە دېگەن نېمە قىلدى؟ ھاجەت، يەنى شامال چىقتى، قوزغالدى دېگەن نېمىدە مەنىدە. دېسە، دېدى ئابدۇللا ئىبنى ئۆمەر، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتتى ما يۈك تاقنى. شۇنىڭ بىلەن مانا توغرىلايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يۈك تاقنى، يەنى سۈترە قىلىشقا نېمە قىلدى؟ توغرىلايتتى. يەنى يۈك تاقنى ئېلىپ، سەل پەسرەك بولسا، سەل ئېگىزرەك قىلىپ، سەل ئېگىزرەك بولىدۇ، يەنى، 1 مېتىر ياكى 60 سان، 70 سان ئەتراپىدا، ئىنچىكە چوڭ كىچىكىنى دېدۇق، يەنى. يەنى شۇ تەرەپتىن مۇنداق بولسا ياكى چوڭ بولسا مۇنداق قىلىپ قويۇپلا، شۇنى توغرىلاپ، ئۇنى نېمە قىلدى؟ مانا ئاشۇنى قاراپ، نېمە قىلدى؟ شۇ يۈك تاقنىڭكى ئاخىرسىغا. يەنى شۇ يۈك تاقنىڭكى ئېخىرى دەيدۇ. يۈك تاق يەنى مۆلىنىڭكى، تۆگىنىڭكى ھېلىقى، مۆلى دەيمىز، ئېگەسى. ئېگەسىنىڭ ئاخىرىدا مۇنداق بىر ئېگىز نېمە قىلغان بىر نەرسە بار. ئۇنى نېمە دەيدۇ؟ مۇئەخخەرە ھەم ئاخىرەمۇ دەيدىغان گەپ. مانا ئاشۇ قاراپ نېمە قىلدى؟ يۈك تاقنى تۈزلەپ، ئاشۇ ئېگىزرەك بولغاندىن كېيىن شۇنى قاراپچۇ نامازچۇ ئوقۇيتتى. ياكى بولمايدۇ، شۇ يۈك تاقنىڭكى مۇئەخخەرىسىگە. يەنى شۇ يۈك تاق بولغان مۆلە ياكى ئىگە دەيلى ئەمدى. مانا شۇنىڭكى ئەڭ ئاخىرسىغا قاراپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئوقۇسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. يەنى قانداقلىكىن بولمىسۇن، بىر سۈترىدەك بىر نەرسىچۇ قىلىش كېرەك. مەيلى ئۇلاق بولسۇن، مەيلى دەرەخ بولسۇن، مەيلى يۈك تاق بولسۇن، يا قانداق بىر نەرسە بولغان بولسا، يوغىنىراق ئۆرە ئادەمدىن ئېگىز، يەنى سۈترە بولغۇدەك بىر نەرسىچۇ قىلىشچۇ كېرەك. مۇشۇنى قاراپ نېمە قىلىش كېرەك؟ نامازچۇ ئوقۇش كېرەك. بەزى ئەمدى مۇخرەت رىھل دېگەندىن كېيىن يا ئاخىرەت رىھلە دېگەندىن كېيىن بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇنىڭكى يەنە ئۇزۇنلۇقى قانچىلىك بولۇشى كېرەك؟ بەزىلەرنىڭ كۆزى بىر گەز. بىر گەز دېگەن 70 سان ئەتراپىدا ھازىرقى. بەزىلەر دەيدۇ، بۇ ئۈچ گەزنىكى، بىر گەزنىڭ ئۈچتىن بىرى. ئۈچتىن بىرى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى، 70 بولسا، 70تىكى ئۈچ بولسا، ئۈچتىن بىرى بولسا 30 سان. بۇ بولسا بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ياكى بىر گەزنىڭ ئۈچتىن ئىككىسى. ئۈچتىن ئىككىسى بولغان 60، نېمە بولىدۇ؟ 70 دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچتىن، قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى 50 سان ئەتراپىدا دېگەن گەپ. مەسىلەن، 70 سان دېدۇق. مەسىلەن، بىر گەزنى 70 سان دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ 50 سانتىمېتىر بولغان بولىدۇ. بابۇ سالاتى ئىلە سەرىرى. بۇ ناماز ئوقۇشنىڭ بابىدۇر، كارىۋات قاراپ. ئەمدى كارىۋات قاراپ ناماز ئوقۇسىما؟ ئۆينىڭ ئىچىدە بولۇپ قاپتۇ، كارىۋات بولۇپ قاپتۇ. بۇ پەردە بولامدۇ؟ يەنى سۈتۈر بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىدىكى ئوسمان ئەبى شەيبە. دېدى ئۇ ئوسمان، ھەدىس بايان قىلىدىكى جەرىر، جەرىر بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا ئىبراھىمدىن، ئىبراھىم بولسا ئەسۋەدتىن، ئەسۋەد بولسا ئايشەمدىن. دېدى ئايشەم، ئەدەلتۇمۇنا بىل كەلبى ۋەل ھىمارى دەپ ئاچچىقى كېپتۇ. باراۋەر قىلامسىلەر بىزنى ئېشەك بىلەن، ئىت بىلەن ئېشەككە. يەنە يۇقىرىقى باشقا بىر ھەدىس بار. شۇ ھەدىستە ئەنە ناماز ئوقۇشنىڭ ئالدىدىن ئېشەك، مەسىلەن، ئىت، ئايال كىشى ئۆتۈپ كەتسە ناماز بۇزۇۋاتىدۇ دېگەن ھەدىس بار. شۇڭا بۇ ھەدىس ئومۇملىشىپ كېتىپتىكەن. شۇڭا ئايشەم بۇ يەردە ئاچچىقى كېلىپ، سىز بىزنى مۇشۇ ئېشەك بىلەن، مۇشۇ ئىتقا باراۋەر قىلامسەن؟ ئۇ قانداق قىلغىنىڭلار بۇ، بىز ئىنسان تۇرساق دەپ ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن دەيدۇ ئايشەم. جەزمەن مەن كۆردۈم، مەن مېنى ياتقۇچ كۆرگەن ئىدىم. مېنى كارىۋاتقا. مەن كارىۋاتنىڭ ئۈستىدە ياتىتىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىتى. كېلىپ ئاندىن كېيىن ئوتتۇرىدا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى؟ كارىۋاتنى. كارىۋاتنى ئاشۇ قىبلە بىلەن ئۆزىنىڭ ئوتتۇرىسىچۇ قىلىتتى. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ مانا نامازچۇ ئوقۇيتتى. شۇ كارىۋاتقا قاراپ نامازچۇ ئوقۇيۋەردى. مەن كارىۋاتنىڭ ئۈستىدە ياتتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كارىۋات ئۈستىدە ياتقاندىن كېيىن مەن قىبلە تەرەپتە ئىدىم. مانا ئوقۇيتتۇم. پەس مەن ئاندىن كېيىن، سەت كۆرتۈم مەن، شۇكى نېمە قىلايمەن ئۇ نېمىنىڭكى ئۈستىگە، شۇكى مىدرايىمگە. يەنى مىدراشنىڭكى ئۆزىدىن مەن نېمە قىلدىم؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە سەتچۇ كۆرتۈم. يەنى مەن سەت كۆرتۈم، مەن شۇكى، سەنەھ دەيدۇ، يەنى ئاشكارا بولغان، يەنى مىدراب. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا ئاشكارا بولۇپ، مۇنداق كۆرۈلۈپ قېلىشنى مەن سەت كۆرتتۈم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغاندا مېنى كۆرمىسۇن دەيتتىم. شۇنىڭ بىلەن سىيرىلىپ چىقتىم. كارىۋاتنىڭكى ئىككى پۇتىنىڭكى تەرىپىدىن مەن سىيرىلىپ چىقتىم. ھەتتاكى چىقتىم مەن، مېنىڭ يوتقىنىمدىن مەن نېمە قىلدىم؟ چىقتىم. بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قوپۇڭ، مايا ناماز ئوقۇشتىن بۇرۇن، مېڭە ناماز ئوقۇيمەن مايا قاراپ دېمەيتتى. ھە، كېپلا قاراپلا، مەن كۆرپىنى كارىۋاتنىڭ ئۈستىگە ياتسام، يوتقاننىڭ ئىچىدە. شۇنى قاراپ ناماز ئوقۇيتتى. ئانداق بولغاندىن كېيىن مېنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا بولۇپ قالمايمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تازا، ئوبدان كۆرمەي، شۇنىڭ بىلەن كۆپ، ئۇ كارىۋاتتىن شۇنىڭ بىلەن بىللە ياتقاننىڭ ئۆزىدىن ئاستالا مەن سۇغۇرۇلۇپچۇ نېمە قىلدىم، چىقىپ كېتىتتىم. مانا مۇشۇنى قاراپ باقمامسەن، ئەگەر ناماز، ئايال كىشىنىڭ ئۆزى ناماز بۇزۇۋاتقان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ناماز بۇزۇۋاتسا بولماس، مەن ئايال ئەمەسمۇ؟ دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، ئىنسانلارنىڭكى بەزى ھېلىقى خاتا، خۇراپىي ئېتىقادىنىڭكى ئۆزىنى دىنغا ئاتىپ قويۇپ، يەنى ئەقىل، ئەسلى دىنىمىزنىڭ ئۆزى پىترەتكە ئۇيغۇن بىر دىن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىباردا ئاشۇنداق بەزى بىر گەپلەرنىڭ ئۆزى بولۇپ قالىدۇ. بۇنى قاراپ ئاندىن كېيىن ناچار قەلبى ئادەملەرنىڭ ئۆزى بۇنى تۇتۇپ كۆردۈڭمۇ، ئىسلام دىنى مۇشتاق دەيدىغان، مۇشتاق نېمىلەر بار، گەپلەر چوپ بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق چوپ گەپ بوپتىكەن. ئەمدى بۇ ھەدىس نەدىن كېلىپ قالدى دېگەن ۋاقىت ئۆزىدە، بۇ ھەدىس باشقا مۇھەددىس ئالىملارنىڭ كىتابلىرىدا بار. ئۇ باشقا مۇھەددىس ئالىملارنىڭ كىتابىنىڭكى ھەممىسىنىڭكى سەھىھ دېگىلى بولمايدۇ. ئۇنى ئاللىماقاچان ئۆلىمالىرىمىز بۇ كىتابنىڭكى ئۆزى ھەدىسنىڭكى بەزىلىرى زەئىپ دەپ، ئۇنى ئاللىماقاچان مەۋزۇ دەپ ئۇنى بەكىتىپ بولۇقلۇق. شۇڭا ھازىر مانا ئايال كىشى ناماز ئوقۇغان ئادەمنىڭ ئالدىدا ئۆتۈپ كەتسە، ھېچقانداق بىر ئادەم ناماز بۇزۇلۇپ كەتتى دەيدىغان ھېچقانداق بىر مەزھەپتىكى بىر ئادەمچۇ يوق. ئەمما نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى پەقەت گۇناھكار بولىدۇ، ئۇ نامازنىڭكى ئالدىدىن ئۆتكەن ئادەم. ئامال بار. ئەگەر ئۇنى توسۇشقا ئىمكان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ توسىدۇ. توسۇپ، ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆتمە دەپ، مۇنداق قولدا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەندە كېلىدۇ ھەدىستە، توسسۇن دەپ. ئەگەر بۇنىڭغا بولمىسا، ئاندىن كېيىن ئاشۇ ئۆتۈپ كەتكەن ئادەمگە نىسبەتەن ئۆزىنىڭكى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھسى بولغان بولىدۇ. چۈنكى ئۇ ئادەم نېمىشقا ئۇقمايدۇ بۇنى؟ نېمىشقا ئۆتۈۋەردى بۇ ھېلىقى بىر ئاڭسىز بىر ئادەمدەك؟ بۇ ناماز ئوقۇغان پەقەت ئاشۇ ئوقۇدۇم، نېمە قىلدىم ئەمەس. ئاشۇنداق بىر ئاداب ئەخلاقچۇ بار. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا دىققەتچۇ قىلىشچۇ كېرەك. بابۇن يەرۇددۇل مۇسەللى مەن مەررە بەينە يەدەيھى. مانا، بۇ يەردە شۇنداق دەيدۇ. بۇ بىر بابتۇر. قايتۇرىدۇ ناماز ئوقۇغان ئادەم. ئاندا بىر كىشىدىكى ئۆتتى ئۇ كىشى شۇ ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئالدىدىن. يەنى سۈتۈر يوق، سۈتۈر يوق، ئاشۇنداق ئوقۇپ كەپتۇ. ئوقۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆتسە ياكى باشقا بىر نەرسە ئۆتكەن بولسا، مۇتلەقا ئۇنى شۇ قايتۇرۇپ ئۆتكەزمەسلىككە ھەرىكەتچۇ قىلىش كېرەك. مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب. ۋە رەت قىلغان ئىدى، قايتۇرغان ئىدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەشەھھۇدتا. مانا تەشەھھۇدتا ئوقۇۋاتقان ۋاقتىمىزدا بىر ئادەم ئالدىن ئۆتۈپ كەتسە، سۈتۈر يوقكەنمۇ دەيمەن، قارىغان چاغنىڭ ئۆزىدە يا تاپالمىدىمۇ ياكى ئۇنداق يا ئىمكان بولمىدىمۇ. شۇنىڭ بىلەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلىۋاتقان ئۇ چاغنىڭ ئۆزىدە قولىدىمۇ ئىشقىلىپ ياندۇرۇپ ئۆتسەڭ بولماي دەپ قايتۇرۇپتىكەن. تەشەھھۇدتا تېخى. ۋە كەبىدىمۇ ئاشتاقچۇ قىپتىكەن. ئەمدى كەبىدە دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرگەندىن كېيىن، كەبىگە كىرىپتىكەن. كىرگەن ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن باشقا ئادەم كىرگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئىبن ئۆمەر ناماز ئوقۇدى، باشقا ئادەم كىرىپ كەتتى، شۇنىڭ بىلەن ئۆتىمەن دېدى. ئۇ يەردە نېمە قىلغان؟ قايتۇرغان. وقال: إني أبى إلا أن تقاتله فقاتله. دېدى ئىبن ئۆمەر، ئەگەر ئۇنىمىسا ئۇ ئادەم، ئاي، قايتۇرساڭ ئۇنىماي ئۆتىمەن دەپ ئاشتاق تۇرۇۋالغان بولسا، ئۇنىچۇ بوش قويما. مەگەر شۇكى ئۆلتۈرسەڭ، ئۇرۇشساڭ سەن ئۇ ئادەم بىلەن، ئۇ ئادەم بىلەن نېمە قىلغىن؟ ئۇرۇش. ئەمدى بۇ يەردە قاتەلە دېگەن گەپ، ئەسلى ئۆلتۈرۈش دېگەن گەپ، بىر-بىرسى ئۇرۇش دەرىجىلىك ئاشتاق بولۇپ كەتسىمۇ، سەن قەتئىي ئۇنىڭ ئۈچۈن ئۆتكەزسەڭچۇ بولمايدۇ دېگەن گەپ. ھە، بۇ يەردە ئۇرۇشۇپ، قىلىچ كۆتۈرۈپ ئۇنداق قىلىدۇ ئەمەس. بۇ يەردە مۇبالىغە. يەنى قەتئىي نېمە قىلما، ئۇرۇشقىدەك دەرىجىدە بولسا سەن قەتئىي ئۆتكەزمە. چۈنكى ئادەم ئۆتۈپ قالسا، ئۇ يەردىن ئېغىر دەرىجىدە گۇمان قىلىدۇ، گۇناھ بولىدۇ. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ ھەدىستە؟ ئەگەر ناماز ئوقۇغۇچى ئادەم تۆۋەندە كېلىدۇ، يەنە ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئالدىدىن ئۆتكەن ئادەم ئۇنىڭكى گۇناھىنى بىلگەن بولسىدى، قانچە گۇناھ بولغانلىقىنى، 40 كۈن، 40 ياكى يىل، ياكى ئاي، ياكى نېمە كۈن مۇشۇنداق ساقلاپ تۇرىدىغان گەپ. ئۇ گۇناھنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئېغىرلىقىدىن بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق بىر گۇناھ، قېرىندىشىمىز ئۆزى، مانا بۇنداقچۇ چۈشۈپ قالمىسۇن دەپ ئاشۇنداق مۇداپىئە قىلىپ ئۆتكەزمەسلىكىچۇ كېرەك دەپ، مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ مەمەر. دېدى ئەبۇ مەمەر، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇلۋارىس. دېدى ئابدۇلۋارىس، ھەدىس بايان قىلىپ بىزگە يۇنۇس. يۇنۇس بولسا ھۇمەيد ئىبن ھىلالدىن. بۇ ئادەم بولسا ئەبۇ سالىھتىن. شۇنداق دەپكى جەزمەن ئەبا سائىدىل خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ھە، يەنى ما ھەدىسنىڭكى نېمىسى، يەنى سەنەدى بۇ يەردە يۆتكىلىدۇ، بۇ يەردە تەھۋىل دەيمىز. تەھۋىلنىڭ قىسقارتىلمىسى. ۋە دېدى ئىمام بۇخارىي يەنە ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم ئىبن ئەبى ئىياس. مانا ئادەم دېدى، ئاندىن ئەبۇ مەمەر. دېدى ئادەم ئىبن ئەبى ئىياس. ھەدىس بايان قىلىپ سۇلايمان ئىبن مۇغىرە. ئاندىن ئابدۇلۋارىس ئىكەن. دېدى بۇ سۇلايمان ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھۇمەيد ئىبن ھىلال ئەدەبى. ئاندىن يۇنۇس ئىكەن. دېدى بۇ ھۇمەيد ھەدىس بايان قىلىپ بەردى ئەبۇ سالىھ سەممان. بۇنىڭدا ھۇمەيد ئىبن ھىلال بۇ ئەبۇ سالىھتىن رىۋايەت قىلىپتۇ. ئەبۇ سالىھ مانا تۇتۇشىدىن، ئەبۇ سالىھتىن كېيىن ئاندىن ئەبۇ سەئىد خۇدرى ھەممىسى بۇ يەردە چۈشتى. يۇقىرى بىرسى ئوخشىمايدۇ راۋىيلار. دېدى بۇ ئەبۇ سالىھ، كۆردۈم مەن، مانىدا يۇقىرىقىدا ئەبۇ سەئىد خۇدرى دېدى دەپتۇ. مانا كۆردۈم مەن ئەبۇ سەئىد خۇدرىنى. جۈمە كۈنى ناماز ئوقۇۋاتىدۇ، بىر شەيئىگە پەردە قىلىدۇ ئەبۇ سەئىد. شۇ شەيئىنى ئادەملەردىن نېمە قىلىدۇ؟ سۈترە قىلىدۇ. سۈترە قىلىدۇ، مەسچىتتە بىر نەرسە قىلىپ قويۇپ، ناماز ئوقۇپتىكەن. ئوقۇغاندىن كېيىن پەس ئىرادە قىلدى بىر ياش. بەنى ئەبى مۇئىت قەبىلىسىدىن بولغان بىر ياش ئادەم شۇ ئۆتۈپ كەتكەي، شۇ ئەبۇ سەئىدنىڭكى ئالدىدىن. پەردە سۈترە تۇرسا، سۈترە ئارقىدىن ئۆتمەي، ئالدىدىن ئۆتىمەن دەپ، ئاشۇنداق نېمە قىپتۇ، ئىرادە قىپتۇ. شۇنىڭ بىلەن قايتىدۇ ئەبۇ سەئىد، ئۇ بالىنىڭ كۆكسىدىن قايتىدۇ. كۆكسىدىن ئىشتىپلا، مەن ئۆتمە، دېدى. بەس شۇنىڭ بىلەن قارىدى ياش. شۇڭا تاپالمىدى بۇ ياش. بىر ماساغ، يەنى ساغا يا ساغا دېگەن ئۆتىدىغان بىر جايچۇ تاپالمىدى. مەگەر ئەبۇ سەئىدنىڭكى ئالدىدىن تاپتى. ئاشۇ يەردە بىر يەر باركەن. دەپ قايتا ياندى بۇ بالا تاشۇكى ئۇ يەردە ئۆتۈپ كەتكەن. يەنى ئۆتسەم بولدى دېدى. ئۇندىن كېيىن ئەبۇ سەئىد مېنى قايتۇردى. بۇ بالىنى ناھايىتى قاتتىق ئەۋۋالقىسىدىن. ئەۋۋالقىسىدىن بەك قاتتىق نېمە قىلدى، قايتۇردى. شۇنىڭ بىلەن يەتتى ئەبۇ سەئىد، ھېلىقى كىچىك بالا ئەبۇ سەئىدقا يەتتى. يەنى نېمە ئىش قىلدى دەپ ئىشتىپ قالدى، ئۇ بالا ئىشتىپ تاشلاپ مۇشۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن كىردى. بۇ بالا مەرۋان ھەكەمنىڭ قېشىغا كىرىپتۇ. شىكايەت قىلدى بۇ بالا شۇ مەرۋانغا، ئاندا بىر نېمە ئۇچقاچتى ئەبى سەئىدتىن. ئەبى سەئىدتىن ئۇچقۇچۇپ كۆردۈم، ناماز ئوقۇپ قېتىپتىكەن، ئۆتىمەن دېسەم، توسۇۋالدى. ئۇنى كۆرسەم، دەشكۈرلەپ مۇشۇنداق قىلدى، مۇشۇنداق قىلدى، ئانداق قىلدى دەپ. شۇنىڭ بىلەن كىردى ئەبۇ سەئىد. بۇ كىچىك بالىنىڭ ئارقىسىدىنلا مەرۋاننىڭ قېشىغا كىردى. شۇنىڭ بىلەن دېدى، بۇ مەرۋان، ما لەكە ۋە لىبنىكە يا ئەبى سەئىد. نېمە بولدى ساڭا ۋە سېنىڭكى قېرىندىشىڭنىڭ ئوغلى بولغان ئاش كىشى. ئەمدى بۇ يەردە قېرىندىشىنىڭ ئوغلى دېگەن ئۇخۇۋەت ئىسلام بۇ. ئۆزىنىڭكى ئاكىسى، ئىنىسىنىڭ بالىسى ئەمەس، يەنى جىيەن ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن، سېنىڭكى قېرىندىشىڭنىڭ ئوغلى بولغان يا ئەبە سەئىد، ساڭا نېمە بولدى بۇنداق قىلىشىپ؟ دېگەندىن كېيىن دېدى ئەبۇ سەئىد، ئاڭلىدىم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدە دەيدۇ، قاچانكى ناماز ئوقۇسا، سىلىنىڭ بىرىڭلار بىر شەيئىگە ناماز قاراپ ئوقۇپتۇ. يەنى پەردە قىلىپ كى، بولىدۇ، قىلىدۇ بۇ ئادەم بۇ شەيئىنى پەردە قىلىدۇ ئادەملەردىن. شۇنىڭ بىلەن ئىرادە قىلسا، بىر ئادەم شۇ ئۆتۈپ كەتكەي، بۇ ناماز ئوقۇشنىڭ ئالدىدا، پەردە بىلەن بۇ ئارىدىن، ئۇنىچۇ دەپ يېقىپچۇ يوق قىلسۇن. كېچىكتۈرسۇن، توسسۇن. ئەگەر ئۇنىمىسا، ئۇنىڭ بىلەن نېمە قىلسۇن؟ ئۇرسۇن. گەپ شۇنىڭ بىلەن مەسىلەن، ئۇ شەيتانكەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇشتاق نېمە قىلغانتى؟ دېگەنتى. مەن شۇنىڭغا ئاساسەن شۇ مۇشتاقچۇ قىلدىم، دەپ مېنى ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن ئانا قانداق بولىدۇ؟ ئۇچان ئۆزىدە ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا گېپى، يەنى ئىشى ھەق چىقىدۇ. بالىنىڭ داۋاسى نېمە ئۇ؟ بىكار. ئۇنداق بولغاندىكىن مانا ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئالدىدىن پەردە بولۇپ، يەنى سۈتۈرۈلۈپ، ئاشتاق بۇنىڭ ئالدىدىن ئۆتىمەن. ئارقىدىن ئۆتسەڭ ھېچقانداق بولمايدۇ. ئۇنىڭكى ئالدىدىن ئۆتىمەن ياكى سۈتۈر قىلماپتىكەن، ئاشتاق بىر ئۆتكۈدەك، ئاشتاق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا دەرھال ئۇنى شۇ ياندۇرۇش كېرەك. ياندۇرۇشى كېرەك. مانا بۇ ئىشنىڭ ئۆزىگە جىق ئادەم نېمە قىلىدۇ ئۇ چاغدا، بۇ ئىشقا ئەھمىيەت بەرمەيدۇ. ئەمدى ھەرەمنىڭكى ئۆلىمالىرىمىزنىڭكى ئومۇمىسىنىڭكى مەن ئىتتىپاقىدا، ھەرەمنىڭكى ئىچىدە ياكى مەسجىدى نەبەۋىنىڭكى ئىچىدە ئاشۇنداق پەردە بولۇش ئۇ يەردىچۇ بولمىسىمۇ بولىدۇ. چۈنكى ئۇ يەردە ئادەم جىق، ئۇ يەردە ھەر بىر ئادەم بىردىن پەردە، بىردىن تۈرك قىلسا، ئۇ چاغدا مۇمكىن بولمايدۇ. بۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن ئۆلىمالىرىمىز ئۆزى ئەگەر جىددىي ئاشتا ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئامال بار ناماز ئوقۇغان ئادەمدىن ئالدىن ئۆتمەي، ئەگەر ئامال بار ئۆتمەسلىك كېرەك، ئەگەر جىددىي بىر ئىشىم ئۆتمىسە بولمايدىغاندەك مۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆتۈپ كەتسىچۇ بولىدۇ. ئەمما بۇ ئىككى ھەرەمدىن باشقا ۋايانىڭ ئۆزىدە ھېچقانداق يەردە ئۆتۈشكىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا شۇڭا، كىشىلەرنىڭ ئۆزى مانا ھەرەمگە بارسۇن، كەبىدە، ھەرەمدە ياكى مەسچىت نەبەۋىدە، پەيغەمبەر مەسچىتى بولسۇن، مانا ئاشۇ ئادەملەر بەزى ۋاقىتتا ئۆتىدۇ. ئەمدى يەنە بىرسى يانىدىكىن، ناماز ئوقۇيدىغان ئادەمنىڭ ئۆزى جەزمەن بۇنىڭغا رىئايە قىلىش كېرەك. نامازنى خۇشۇ، تەزەررۇ بىلەن ئوقۇغان بولغاندىكىن، مانا ئادەملەر، نېمە قىلمايدىغان، مانا ئۆتمەيدىغان، پەردە بولغۇدەك، مانا بۇلۇڭ پۇچقاق ياكى تۈۋرۈكنىڭ ئارقىغا كېلىپ نامازچۇ ئوقۇشنى بۇنىچۇ ھەرىكەت قىلىش كېرەك. چۈنكى ئۇنداق قىلمىغان ۋاقىتتا ناماز ئۇ ئادەمگە گۇناھ بولمايدۇ دەيدۇ ئەمدى. شۇنداق بولسىمۇ، ئۇ ئادەم ئۆزىنىڭ نامىزىنىڭكى مەن ساغلام ئادا بولۇش ئۈچۈن، مەن ئۆزىنىڭكى خۇشۇ تەزەررۇ بىلەن مۇنداق بىر ئادا بولۇش ئۈچۈن بۇ ئىشقا نېمە قىلىش كېرەك؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى دىققەتچۇ قىلىش كېرەك. ۋاي، گۇناھ بولمايدىكەن دەپ ئۇنداق قىلسىچۇ بولمايدۇ. ئەمدى بولۇپمۇ مۇشۇ تاۋاپتىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇيدىغان ئىش بار، ماقام ئىبراھىمنىڭ نېمىسى. قاراپ باقساق، ئادەملەر مۇشۇنداق نېمە قىلىدۇ، تاۋاپ قىلىدۇ. بولۇپمۇ ھازىر ئادەملەر بەك جىق. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئىككى رەكەت ناماز ئاشۇ يەردە ئوقۇيمەن دەپ، خەق تاۋاپ قىلىۋاتسام، ئاشۇنداق توسۇۋېلىپ، ئاشۇنداق ناماز ئوقۇيمەن. بۇ نامازنىڭ قانداق پايدىسى بولىدۇ ئۇ يەردە؟ ئۇ يەردە ئوقۇشنىڭ ئۆزىنى ئالدىقى دېمىز سۈننەت. ئەگەر ئىمكان بولسا ئوقۇسىڭىز ياخشى. شۇڭا ھازىرقى ئىمامنىڭ ھەممىسى كەبىنىڭكى ئاشۇ دەرۋازا تەرەپ بولغان، ئاشۇ ماقام ئىبراھىم تەرەپتە شۇ ئوقۇيدۇ يەنى نامازنىڭ نېمىسىنى. چۈنكى ئايەت ئاشۇنداق بولغاندىكىن. بۇ يەردىكى ئوقۇلىدۇ دېگەن گەپ، بۇ نېمە؟ تاۋاپنىڭكى ئىككى رەكەت نامىزى. ئەسلى ئوقۇسىڭىز ياخشى. ئەگەر يەنە باشقا نېمىگە ئاساسەن، نەدە ئوقۇسىڭىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بولۇۋېرىدۇ. ماقام ئىبراھىم ئارقا قالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا يەردە، ھەرەمنىڭ ياكى مەھەللىڭىزدە يا بىر يەرگە كىرىپ ئىككى رەكەت ناماز شۇ دەپ ئوقۇۋالسىڭىز بولۇۋېرىدۇ. ئۇنى ئاپىرىپ، ئاش قىستاپ ئاپىرىپ ئوقۇۋاتسا، ئاشۇ كەلكۈندەك ئادەم كېلىۋاتسا، ئاشۇ تاش توسۇۋېلىپ، بۇ ئازىيەت بېرىپ بۇ ئادەمگە شۇنداق قىيىنچىلىق تۇغدۇرۇپ، مۇشۇنداق قىلىشى ئۇنداق بىر ئىبادەت بولامدا؟ ئۇنداقچۇ ئوبدانچۇ ئەمەس. شۇڭا بۇنداق بىر ئىشنىكى نېمىسىنى قىلىش كېرەك؟ ئالدىنىچۇ ئېلىشچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.